بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الحج. بۇ ھەجنىڭكى پائالىيىتىنى قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭكى ئۈستىدىكى باب بۇ، كىتاب بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەنە سەھىھ بۇخارىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، مانا كىتابۇل ھەجگە كەلدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇ سالات، ئۇنىڭدىن كېيىن كىتابۇ زاكات، مۇشۇنى ئوقۇپ بولغانتۇق. ئۇنى ئوقۇپ، ئۇ تۈگىگەندىن كېيىن، يەنى باشتىن تارتىپ كىتابۇل ۋەھيى بولدى، كىتابۇل ئىلىم بولدى، كىتابۇل ئىمان، كىتابۇل ئىلمى دېگەنلىدەك، كىتابۇ تاھارەت، يەنى ھەر مەزمۇندا ئىمام بۇخارىي ناھايىتى چىرايلىق، گۈزەل بىر تەرتىپ بەرگەن بولدى. شۇڭا ئالدىنقى دەرسىمىزدە كىتاب سالاتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كىتاب زاكاتنى تۈگىتىپ، ئۇنىمۇ ئوقۇپ، ھازىر ئەمدى كىتابۇل ھەجگە كەلدۇق. ئەسلى قائىدە بويىچە باشقا مۇھەددىس ۋە پىقھىي ئالىملارنىڭكى كىتابلىرىدا كىتابۇ زاكاتتىن كېيىن كىتابۇ ساۋم كېلىدۇ ئەسلى. يەنى روزا قانداق بىر ئىبادەت دېگەن ئۈستىدە مۇشۇنداق بىر كىتاب كېلىدۇ. ئەمما ئىمام بۇخارىي زاكاتتىن كېيىن ئەسلى شۇ ئۆلىمالارنىڭكى كۆز قارىشىغا ئاساسەن، مانا بۇ كىتابۇ ساۋمنى ئەكەلسە بولاتتى. لېكىن كىتابۇ ساۋمنى ئەكەلمەي، ئىمام بۇخارىي كىتابۇل ھەجنى ئەكەلدى. نېمىشقا بۇنداق قىلىدۇ دېسە، مەسىلەن، سەھىھ بۇخارىي ۋە ئۇنىڭدىن باشقا پىقھىي كىتابلاردا، مەسىلەن، ھىدايە ۋە ئۇنىڭدىن باشقا شەرھ ۋىقايە ۋە ئۇنىڭدىن باشقا بەدائىئ سانائىي دېگەن مۇشۇ پىقھىي كىتابلاردىكى ئاساسەن، مانا، كىتاب زاكاتتىن كېيىن كىتاب ساۋم كېلىدۇ. مۇشۇنداق كىتاب ساۋمچۇ كېلىدۇ. لېكىن ئىمام بۇخارىي بۇنداق كەلتۈرمەي، كىتابۇل ھەجنى بۇنداق كەلتۈرۈشى نېمىشقا دېگەندە، چۈنكى ئىسلام دىنىمىزدا ئىبادەت ئۈچ قىسىم بولىدۇ. بىرسى ئىبادەت بەدەنىي دەيدۇ، يەنى بەدەنگە ئائىت بولغان ئىبادەت، خالىس بەدەنگە ئىبادەت، يەنى خالىس بەدەن بىلەن قىلىدىغان ئىبادەت دېگەن گەپ. ئىككىنچىسى بەدەنىي، يەنى ئىبادىتى مالىي، يەنى پەقەت مالغا ئالاقىدار بولغان ئىبادەت. ئۈچىنچىسى، ئىككىسى مۇرەككەپ بولغان ئىبادەت. مەسىلەن، بەدەنگە خاس بولغان ئىبادەتنىڭكى ئۆزى، مانا بۇ ناماز، روزا، بۇ. مالغا خاس بولغان ئىبادەتنىڭكى ئۆزى زاكات. ئىككىسى مۇرەككەپ بولغان ئىبادەتنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ كىتابۇل ھەج. بۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي مانا كىتابۇل مالىدىن ئىبارەت بولغان، يەنى مالىي ئىبادەتكە خاس بولغان زاكات بۇتى. ئەسلى بۇ مالغا خاس بولغان بولغاندىكىن كىتابۇل ھەجمۇ ھەم مالغا نېمە ئۇ؟ خاس. ھەم بەدەنگىمۇ، ھەم ئىككىلىسىگە مۇشتەرەك. ئۇنداق بولغاندىكىن ئىككىسىنىڭكى نېمىسى بۇ مۇشۇنداق بىر تۇتاش بولسۇن دەپ، زاكاتنىڭ گېپىنى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى، شەرىئەت نېمە دەيدۇ؟ ئۇنىڭدىن كېيىن كىتابۇل ھەجنى نېمە قىلدى؟ كەلتۈردى. كىتابۇل ھەجنى كەلتۈردى. ئانىڭدىن كېيىن نېمىنى كەلتۈردى؟ مانا كىتابۇ ساۋمنى ئەڭ ئاخىرىدا بۇنىچۇ كەلتۈردى. ئىسلام دىنىمىزنىڭكى باش بەش ئاساسىي نېمىسى بار، رۇكۇنى بارتى. مانا مۇشۇنداق، مانا مۇشۇ مەقسەتنى كۆزدە تۇتۇپ ئىمام بۇخارىي كىتابۇ زاكاتتىن كېيىن كىتابۇل ھەجنى، يەنى ھەجگە ئىبادەت، ھەجگە ئالاقىدار بولغان بۇ كىتابنى نېمە قىلدى؟ كەلتۈردى. بۇ نۇقتىنى ئاساس قىلىپ، ئەمدى بولمىسا ھەدىسلاردا ۋە ئۇنىڭدىن باشقا كىتابلارنىڭ ئۆزىدە كىتابۇ زاكاتتىن كېيىن كىتابۇ ساۋم كېلىدۇ. كىتابۇ ساۋم كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ روزىنىڭكى ئۆزى، مانا ئىبادەت بەدەنى بولغاندىن كېيىن بۇ نېمىدە، رامىزاندىن، مانا نامازدىن كېيىن كەلتۈرسە بولمامدۇ دېسە، چۈنكى ئۇنداق كەلتۈرمەسلىك سەۋەب ئىمام بۇخارىينىڭمۇ ھەم باشقا ئالىملارنىڭمۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا باشتا ناماز، ئۇنىڭدىن كېيىن زاكات، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن روزا، رامىزان دېگەنلىدەك مۇشۇنداق كەلتۈرگەنلىكى ئۈچۈن، شۇڭا نامازدىن كېيىن زاكاتنىچۇ كەلتۈرگەن دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. ئەمدى كىتابۇل ھەج. كىتابۇل ھەج دېگەن ۋاقىت ئۆزىدە، ئەسلىدە مانا كىتاب دېگەن، مانا ئىمام بۇخارىينىڭكى بۇرۇن ئوقۇپ كەلگەن ئاشۇ ئادىتىگە ئاساسەن، كىتاب دەپ يازىدۇ چوڭ بىر مەزمۇننى. ئۇنىڭدىن كېيىن باب كەلتۈرىدۇ. مەسىلەن، باب دەپ مانا ئاخىرىدا ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن فەسىل دەپ كەلتۈرىدۇ. ئەسلى قائىدە شۇ. لېكىن ئىمام بۇخارىي كىتابۇل ھەج دەپ بىر چوڭ بىر ھەجنىڭ مەزمۇنىنى قويۇۋېتىپ تېمىنى، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى تەھتىدىكى ئۇششاق تارماققا مانا باب دەپ قويىدۇ. ئۇ ئىمام بۇخارىي بابتىن كېيىن ئاندىن كېيىن پەسىل كەلتۈرىدۇ، ئۇنداق قىلماي، شۇ پەسىلنىڭكى ئورنىدا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە باب دەپ كەلتۈرىدۇ. باب دەپ كەلتۈرۈپ، ئۇنى ھېچقانداق قىلماي، ئالدىنقى بابقا مۇناسىپ دەپ، مۇشۇنداق بىر بابنى يالغۇز قىلىپ قويغان بىر ئادەتچۇ بار ئىمام بۇخارىينىڭ. ئەمدى خوش، ئۇنداق بولغاندىكىن، كىتابۇل ھەج دېدۇق. يەنى ھەجنىڭكى كىتابىدۇر. يەنى ھەج دېگەن نېمە؟ يەنى ئىسلام دىنىمىز ھەجنى قانداق دەپ بەكەتكەن، ئۇ نېمە، قانداق قىلىدۇ، بۇ قانداق بىر ئىبادەت؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە كىتابۇل ھەج. كىتابۇل ھەج دەپ ئىمام بۇخارىي ھەجنىڭكى كىتابى دەپ كەلتۈردى. بەزى كىتابلارنىڭكى ئۆزىدە كىتابۇل مەناسىك دەپ كەلتۈرىدۇ. ياكى بولمايدۇ، كىتابۇ مەناسىكىل ھەج دەپچۇ مۇنداقچۇ كەلتۈرىدىغان ئادەتچۇ بار. بۇ كىتابۇل مەناسىك ياكى كىتابۇ مەناسىل ھەج دېگەن ۋاقتىمىزدا بەزى پىقھىي ئۆلىمالىرىمىز ياكى مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭ كىتابىدا ھەج دېمەستىن، كىتابۇل مەناسىك ياكى بولمايدۇ، كىتابۇ مەناسىكىل ھەج دەپ مۇنداق نېمە قىلىدۇ، كەلتۈرىدىغان ئادەت بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى مەناسىك دېگەن نېمە؟ مەناسىك ئەسلىدە جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى مەنسەكۇن ياكى مەنسىكۇن دېگەن گەپ. بۇ ئىسىم زامان ۋە ئىسىم ماكان دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. ئىسىم زامان ۋە ئىسىم ماكان بولغاندىكىن ھەم بۇ نېمە، يەنە بىر تەرەپتىن مەسدەر مىمى دېگەن نېمىدە، مەنىدە. ئانداق بولغاندىكىن مەنسەھنىڭكى ياكى مەنسىك، بۇ ئىككى خىل كېلىدۇ، چۈنكى باب ئېتىبارى بىلەن. بۇ ياكى مەنسىك دېگەن نېمە؟ يەنى نۇسك دېگەن نېمە؟ نەسەكە يەنسۇكۇ نۇسك دەيدۇ. نۇسك دېگەن ئەسلى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزىدە زەبىھەت، يەنى بوغۇزلىدى دېگەن نېمىدە مەنىدىچۇ كېلىدۇ. نەسىكەت دەپ كەلسە، زەبىھەت دەپ مۇنداق كېلىدىغان نېمە بار؟ ئادەتچۇ بار. يەنە بىر مەنىدە نەسك، مەنسەك دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ھەجنىڭكى ئىبادەتلىرىنىڭكى ئۆزىنى خاس، مانا مەنسەك، مەناسىك دەيدىغان نېمە بار؟ گەپچۇ بار. مانا مۇشتاق نەرسىگىمۇ نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ھەجنىڭكى ئورنىغا بەزى ئالىملار ئۆزىنىڭكى كىتابىدا كىتابۇل مەناسىك دەپ نېمە قىلىدۇ؟ ئالىدۇ. يەنە بىر مەنىدە مەناسىكنىڭكى، يەنى مەنسەك، نۇسكنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى تەئەببۇد. تەئەببۇد دېگەن رەسمىي قۇلچىلىق قىلىش دېگەن نېمىدە، مەنىدە. شۇ رەسمىي قۇلچىلىق قىلىش دېگەن مەنىدە بولغاندىكىن، شۇ بەزى يەرنىڭكى ئۆزىدە، مانا نۇسك ياكى دەپ كەلگەن ۋاقىتتا ناسىك دەپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇنى نېمىدە ئابىد دېگەن مەنىدىچۇ بولىدۇ. مانا ئابىد دەپ مەنىدە كەلدى، مەسىلەن، قۇرئان، مەسىلەن، ھەدىسلارنىڭكى ئۆزىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئىبادەت قىلغۇچى دېگەنچۇ نېمىدە قىلىمىز؟ مەنىدە ئالىمىز. ئەمما باشقا نېمىدە، يەنە بىر ئۆرپ-ئادەتتە ناسىك دەپ كەلگەن ۋاقىتتا پەقەت خالىس ھەج ئىبادەتلىرىگە قارىتىلغان بىر ئادەت بار. بۇ ئېتىبار بىلەن شۇڭا كىتابۇل مەناسىك ياكى مەناسىكۇل ھەج دەپ مۇنداق نېمە قىلغان ئادەتچۇ بار. ئەمدى يەنە بىر بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ئەسلى نەسكنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى خالىس، يەنى نېمە قىلغان؟ كۈمۈشنىڭكى ئۆزىنى خالىس تاۋلىنىپ، ئۇنى ئىشلەپ، خالىس ھالەتكە ئەكەلگەنلىكى ئۇنىڭكى ئۆزىنى نەسىكەت دەيدىكەن ئەرەبچە تىلدا. نەسىكەت، يەنى خالىس، يەنى ئۇنى پىششىقلاپ ئىشلەپ خالىس قىلىنغان نېمە ئۇ؟ كۈمۈش دېگەن مەنىدە ئىكەنلىكى. بۇ ئېتىبار بىلەن بۇ ناسىك دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ ئادەم ئۆزىنى، مانا، بۇ ئادەم ئۆزىنى ئاللا تائالاغا ئىبادەت قىلىشتا ئۆز نەپسىنى خالىس قىلدى. خالىس قىلدى. بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمىدى، بۇنىڭغا ئارىلاشتۇرمىدى دېگەن بۇنداق مەنىنى نېمە چىقىدىكەن؟ بۇ مەنى چىقىدىكەن. بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ ھەجنىڭكى ئۆزىنى شۇ ناسىك ياكى مەنسەك ياكى نۇسۇك دەپ مۇشۇنداق ئاتىلىشنىڭكى ئۆزى، مانا ئىبادەت دەپ مەنە كېلىدۇ. كېلىشنىڭ سەۋەبى مۇشۇ. يەنى نەسك قىلغۇچى ئادەم، يەنى ھەج قىلغۇچى دېگەن، بۇ ئادەم خالىس ئاللانىڭ رىزالىقىنى دەپ، بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەمدە ئابرۇي ياكى ئىناۋەت، بۇنداق بىر نەرسىنى ئاساس قىلماستىن، پەقەت ئاللا بۇيرۇپتۇ، ئاللانى دەپ مەن مۇشۇ ئىشنى قىلدىم دېگەن مۇشۇنداق مەنىدىچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە ئۇ؟ مۇشۇ. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇ بولغان بولغاندىكىن، شۇڭا بەزى كىتابلارنىڭكى ئۆزىدە مەناسىك ھەم مەناسىكىل ھەج دەپ مۇشۇنداقچۇ بولغىنىچۇ شۇ. ھەم ئىمام بۇخارىي بۇ ئۆزىنىڭ كىتابىدا كىتابۇل ھەج دەپ نېمە قىلدى؟ بۇنىڭدا بۇنداقچۇ ئالغان بولدى. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ يەنى بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى شەرئىي مەنىسىدە ھەج دېگەن نېمە؟ ھەج دېگەن، مانا ئىسلام دىنىمىزدا، مەسىلەن، ھەج ئىبادەت، ھەج قىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى يا قۇرئاندا ياكى ھەدىس ۋە شۇنىڭدەك پىقھىي كىتابلارنىڭكى ئۆزىدە ھەج دەپ ئالسا، ھەم مۇسۇلمانلارنىڭكى ئاغزىدا مانا ھەج قىپتۇ، ھەجگە بېرىپتۇ دەپ كەلسە، بۇ نېمىنى ئاساس قىلىدۇ دېسە، ھەج دېگەن مۇئەييەن بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە مەخسۇس شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بىر قانچە نېمىلەر بار، پائالىيەتلەر بار. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ ۋاقىتتا، شۇ مۇئەييەن، شۇ بەكىتىلگەن پائالىيەت ۋە ئۇنىڭ ئىچىدە بىر مۇنچە بەكىتىلگەن مۇھىم ئىشلار بار. يەنى قىلمىسا بولمايدىغان، ھەم پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب دەيدىغان. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ ئىشنى شۇ يەرگە مۇئەييەن بىر جايغا بېرىپ قالغان ۋاقتىمىزدا، مۇئەييەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىكى بۇنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ھەج دەيمىز. يەنى ھەج ئىبادەت دەيمىز. ئەمدى مۇئەييەن ئىبادەت دېگەن نېمە؟ يەنى مۇئەييەن مەخسۇس بىر ئىبادەت بار، شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن. مانا ئۇ قانداق ئېھرام باغلاش، ئۇنىڭدىن كېيىن تاۋاپ قىلىش، سەئيى قىلىش، ئۇنىڭدىن كېيىن مانا ئەرىپاتقا چىقىش، مۇزدەلىپىدە يېتىش، مىنادىچۇ تۇرۇش، شەيتانغا تاش ئېتىش، يەنى 10-كۈننىڭ ئۆزىدە قۇربانلىق قىلىش، چاچنى چۈشۈرۈشتىن ئىبارەت بولغان مۇئەييەن بىر ئىبادەت بار. بۇنى قىلىمىز مۇئەييەن بىر جايدا. ئۇ جاي قاۋۇ؟ مانا يەر شارىنىڭكى ئىچىدە سەئۇدى ئەرەبىستان دەپ دېيىلىۋاتقان ھازىر، مانا شۇ يەردە سەئۇدى ئەرەبىستاننىڭكى مەككە دېگەن شەھەردىنكى بەيتۇللا دەيدىغان بىر يەر بار. مانا بۇ ئېھرام باغلايدىغان جاينىڭ ئۆزىنى مۇئەييەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇ بەكەتكەن. شۇ يەرگە كىرىپ، شۇ يەردە يەتتە دانە تاۋاپنى قىلىپ، يەنى سافا ۋە مەرۋىنى قىلىپ، مانا مىناغا چىقىپ، ئەرىپاتقا چىقىپ، مۇزدەلىپكە بېرىپ، مىناغا چىقىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە 3 كۈن ئۇ يەردە تۇرۇپ، قۇربانلىق قىلىپ، ئاندىن كېيىن شەيتانغا تاش ئېتىشتىن ئىبارەت بولغان شۇ ئىبادەت، شۇ ئىشنىڭ ئۆزىنى مانا مەككىنىڭكى ئاش جاينىڭكى ئۆزىدە مۇئەييەن بىر جاي بار. مانا شۇ مەككە رايونىنىڭكى، مانا ھەرەم دەيمىز. ئاش جاينىڭكى ئۆزىدە قىلغان بولغان بولسا، مۇئەييەن بىر ۋاقىت. ئۇ قاۋاقىت قاۋۇ؟ ئۇ ۋاقىت زىلھىججە ئاينىڭكى، يەنى 12-ئاينىڭكى ھىجرىي نېمىسى بويىچە، 12-يىل زىلھىججە ئاينىڭكى، مانا 9-كۈنى، 8-كۈندىن باشلايدۇ مىنانىڭ ئۆزىدە. شۇ كۈندىن باشلاپ، مانا 10، 11، 12، 13-كۈنى مۇشۇ كۈننىڭكى ئىچىدە قىلىشچۇ كېرەك. ئەمما مۇشۇ ۋاقىتنىڭكى، مۇشۇ جاي ۋە مۇشۇ ۋاقىتنىڭكى غەيرىي ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىشلار ئادەم ئۇ ھەرقانچە قىلىپ كەلسە، بۇ ھەجچۇ بولمايدۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىي تەرەپتىن بۇنى بىز ھەج ئىبادەت دەپ نېمە قىلىمىز؟ ئاتايمىز. ئەمدى بۇ ھەجنىڭكى ئۆزى، بۇ ھەجنىڭكى ئۆزى قاچان پەرز بولغان؟ ئەمدى بۇ ھەج ئىبادەت ئىسلام دىنىمىزدىكى رۇكۇننىڭكى، مانا قانچىنچى رۇكۇن؟ ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە تۆتىنچى رۇكۇن. ئەمما باشقا ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە بەشىنچى رۇكۇن. شۇ بەشىنچى رۇكۇننىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدا مانا بەشىنچى رۇكۇن قىلىپ نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ پەرز بولغان بولدى. پەرزنىڭ ئۆزى نېمە بىلەن سابىت بولىدۇ؟ مانا قۇرئانى كەرىمدىكى ئايەتتىكى سەۋەبى بىلەنچۇ، ئۇنىڭدا ھۆكۈمچۇ ئۇ يەردە سابىت بولىدۇ. ئەمدى بۇ ھەجنىڭكى پەرز بولۇشى قاچان پەرز بولغان؟ بۇ بەك مۇھىم. بۇنىمۇچۇ بىلىشىمىز كېرەك. ھەجنىڭكى مانا پەرز بولۇشى، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى ھىجرەتنىڭكى 5-يىلى دەيدىغان مۇنداق بىر ئالىملىرىمىز بار. بەزىلەر ھىجرەتتىن بۇرۇن، يەنى مەككىدىن مەدىنىگە كېلىشتىن بۇرۇن ھەج پەرز بولغان دېگەنلەرمۇ بار، ناھايىتى ئاز. ئۇ ھېساب ئەمەس. بەزى ئۆلىمالىرىمىز مانا ھىجرەتنىڭكى 6-يىلى پەرز بولغان دەيدۇ. يەنە بەزىلىرى ھىجرەتنىڭكى 8-يىلى دەيدۇ، بەزىلىرى 9-يىلى دەيدۇ دەپ مۇشۇنداق ئوخشىمىغان كۆز قاراشچۇ بار. لېكىن بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇنداق بىر ئىختىلاپ قىلىشنىڭكى ئۆزى شۇلىغا يېتىپ كەلگەن ساھابىلەر ۋە تابىئىندىن يېتىپ كەلگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن مۇشۇنداقچۇ بەركىتىدۇ. لېكىن ئاساسەن كۆپ ئۆلىمالىرىمىز ھىجرە بۇ نېمىنىڭكى بۇ ھېلىقى ھەجنىڭكى پەرز بولۇشى، پەرز بولۇشنىڭ ئۆزىنى ھىجرەتنىڭكى 9-يىلىچۇ پەرز بولغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەجنىڭكى پەرز ئىكەنلىكى دەرھال، مەسىلەن، شۇ ھەجنىڭكى پەرز بولۇشى بىر مىنچە شەرتلەر بار، بىر مىنچە سەۋەبلەر بار. شۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەم تېپىلسا، ئاندىن كېيىن ھەج پەرز بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەجنىڭكى پەرز بولۇشنىڭكى ئۆزى مانا دەرھاللىققىمۇ ياكى بولمايدۇ، تاراخىغىمۇ دەيدىغان ئىختىلاپ بار. يەنى بۇ يەردە دەرھاللىققىمۇ ياكى تاراخىغىمۇ دېگەن شۇنداق شارائىت تېپىلغانمۇ دەرھال قىلىش كېرەكمۇ؟ مانا باشقا ئىبادەتكە ئوخشىغان ياكى بولمايدۇ، بۇنى پەرز بولغان ۋاقىت ئۆزىدە پەرز بولۇپ، ئۇنى دەرھال قىلماي، ئۇنى كېچىكتۈرۈپ قىلسىمۇ، ئۇ چاغدا گۇناھكارچۇ بولمايدىغان ئىش بولامدۇ؟ دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسى بۇ يەردە نېمە بار؟ ئىختىلاپ بار. شۇڭا بەزى ئۆلىمالار ھەجنىڭكى پەرز بولۇشى دەرھالچۇ بولمايدۇ. شۇ شارائىت، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دەيلى، ھازىرقى دەۋرىمىزدە پۇل، ئۇنىڭدىن باشقا بېرىپ كېلىشكە كېرەكلىك بولغان، مانا، ئىقتىساد، مۇشۇ يولنىڭ خاتىرجەم بولۇشى ھەم پاسپورت بولۇشىدىن ئىبارەت بولغان نەرسە بولۇپ تۇرۇقلۇق، ھەم پۇل بار تۇرۇقلۇق، بۇ ئادەمنىڭكى ئۆزى دەرھال قىلمىسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا شۇ قالغان بەزى ئۆلىمالىرىمىز ھىجرەتنىڭ 5-يىلى دېدى، بەزىلەر 7-يىلى دېدى، بەزى 8-يىلى دېدى، بەزى 9-يىلى. مانا مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا بۇ ھەج ئىبادەتنىڭ ئۆزى دەرھال قىلمىسىمۇچۇ بولىدىكەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالىرىمىز دەرھال، يەنى پەۋر دەپ ئاتايدۇ. دەرھال ئىجرا قىلمىسىچۇ بولمايدۇ. ئۇنى كېچىكتۈرۈپ قويسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ گۇناھكار بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆلىمالىرىمىزنىڭكى ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا، مانا، مەسىلەن، ھېچ ساھابىلەر ياكى ئۇ يەر بۇ يەردىن كەلگەن ئادەملەرگە مانا ھەج قىلىش پەرز دېگەن ۋاقتىمىزدا شۇ ھەدىسكە قاراپ، مانا كېچىكتۈرسە بولىدىكەن، 5-يىلى، مەسىلەن، 6-يىلى، 8-، 9-يىلى دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن قىلمىدى؟ ئۇنداق بولسا دەرھال قىلىش كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىش قىلمايدۇ؟ مەسىلەن، 9-يىلدىكى ئۆزىدە پەرز بولغان دەپ كۆپىنچە ئۆلىمالار مۇشۇنداق قارىسىمۇ، لېكىن نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەتنىڭ 9-يىلىنىڭكى ئۆزىدە ئۆزى قىلماي ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتىپ، 10-يىلى، يەنى ھەججەتۇل ۋىدا دەپ ئاتالغان 10-يىلى قىلىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز، چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەج پائالىيىتىنىڭ ئۆزىنى مەككە مۇشرىكلىرى مانا ئىسلام دىنى كېلىشتىكى ئالدىدا بۇنىڭكى ۋاقتى ۋە زامانىنى ئۆزگەرتىپ، مانا ئايەت ۋە لىۋاتۇ، يەنى ئىننەمەن نەسىئەتۇ زىيادەتۇ ۋە كۇفۇر دېگەن ئايەتكە ئاساسەن، مانا بۇنىڭكى مۇشۇنداق ھەج ئايلىرىنى، ھەج ۋاقىتلىرىنى ئۆزىنىڭكى خاھىش بويىچە، لىيۇۋاتۇ ئىددەتە مەن ھەررەمەللا دېگەن ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن بۇلار قانداق قىلغان، ئۆزىنىڭكى خاھىشىغا ئاساسەن، يەنى 4 ئاي، مانا مۇھەررەم ئاي، مۇھەررەم ئاي، يەنى ھارام قىلىنغان ئاي دەپ، ئۆزىنىڭكى قىلغان ئىشىگە توغرا كەلگەن ۋاقتىدا بىر يىل مانىغا، يەنە بىر يىل ئانىغا، يەنە بىر يىل مانىغا ئۆزگەرتىپ، مانا ئۆزىنىڭكى خاھىش بويىچە نېمە قىلدى بۇلار؟ مانا مۇشۇنداقچۇ ئۆزگەرتتى. ئۆزگەرتكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ھەجنىڭكى ۋاقتىنى مۇئەييەن ئاللا تائالا بەركەتكەن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىگە توغرا كەلسۇن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالدىنقى يىلى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتىپ، ياكى ھىجرەتنىڭ 5 ياكى 7-يىلى ياكى 6-يىلى بولسىمۇ، مۇشۇ ۋاقىت توغرا كەلسۇن دەپ، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئىسلام دىنىنىڭكى ئىشلىرى، مۇھەممەد، نېمە، ئۈممەتنىڭكى ئىشلىرى، جامائەتنىڭ ئىشلىرى، مۇشۇنداق ئىشلار بولغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن ھەم ھۇدەيبىيە يىلىنىڭكى ئالدىلىرىنىڭكى ئۆزىدە بېرىش ئىمكانى يوق. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نېمىنى، ھەجنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ سەۋەبتىن نېمە قىلغان دەيمىز؟ كېچىكتۈرگەن. بولمىسا ھەج ئىبادەتنىڭكى ئۆزىنى دەرھال قىلمىسىچۇ بولمايدۇ دەپ بۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ مانا پىقھىي ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا چوڭ ئىككى خىل كۆز قاراشچۇ بار. ئەمدى كىتابۇل ھەج. بۇ ھەج قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ كىتابىدۇر. بابۇ ۋۇجۇبۇل ھەججى ۋە فەضلىھى. ۋە قەۋلىللاھى تائالا: ۋەلىللاھى ئەلەنناسى ھەججۇل بەيتى مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن ۋە مەن كەفەرە فەئىننەللاھە غەنىيۇن ئەنىل ئالەمىن. بۇ ھەج قىلىشتىكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر ۋە ھەج قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى: ۋەلىللاھى ئەلەنناسى ھەججۇل بەيتى مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن ۋە مەن كەفەرە فەئىننەللاھە غەنىيۇن ئەنىل ئالەمىن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئىمام بۇخارىي باب قويدى كىتابتىن كېيىن. چۈنكى ھەجنىڭكى ۋاجىپ ئىكەنلىكى دەپ بۇ بىرىنچى قېتىم بۇنى نېمە قىلىشى، باب قويۇشى، ھەجنىڭكى پەرز ئىكەنلىكى نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم. ئۇنداق بولغاندىكىن بىرىنچى بابتا بۇنىچۇ نېمە قىلىدۇ؟ قويىدۇ. مانا ھەجنىڭكى پەرز ئىكەنلىكى. بۇ يەردە ئىمام بۇخارىي پەرز دېمەي، ۋۇجۇب دەپ نېمە قىلدى؟ ئىشلەتتى. بۇ يەردە ۋۇجۇب بىلەن پەرزنىڭكى ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىن بولغان باشقا ئالىملارنىڭكى مانا كۆز قارىشى ھەر ئىككىلىسى ئوخشاش دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇلارنىڭكى كىتابلىرىدا، ئۇلارنىڭكى ئالىملىرىنىڭ ئاغزىدا چىقىۋاتقان بولسا، ۋۇجۇب دەپ ئىشلەتكەن بولسا، ئۇلار نېمىنى كۆرسىتىدۇ؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىكى پەرز دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. ئىمام بۇخارىي مانا شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ۋۇجۇبنى نېمە قىلدى؟ ئىشلەتتى. بولمىسا، بابۇ پەرزىل ھەججى دېگەنچۇ گەپ. ئەمدى بىزدىكى ھەنىپىي مەزھەپتە پەرز بىلەن ۋاجىپنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. پەرز دېگەن، پەرز ئىبادەت، پەرز ئەمەل دېگەن، بۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە سابىت بولىدۇ. بۇنى مانا ئۇسۇل پىقھىدا دېيىلىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پەرز دەيمىز. ئەمدى ۋۇجۇبچۇ؟ ۋۇجۇب ئەمەللەرنىڭكى، ئۇنىڭكى ھۆكمىنىڭكى سابىت بولۇشى ھەدىس بىلەن بولىدۇ. ھەدىس بىلەن بولۇپ، بۇ ھەدىس بىلەن بولغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا قەتئىي تەرك ئەتمەي داۋاملاشتۇرغان بولسا، بۇ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. مەسىلەن، ۋىتىر نامىزى، قۇربانلىق، ئىككى بايرام نامىزى دېگەنلىدەك، بۇنى بىز ھەنىپىي مەزھەپتە بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋاجىپ ناماز، ۋاجىپ ئىبادەتچۇ دەيمىز. بىز ئۇنىچۇ ئايرىيمىز. ئەمدى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەرق قانداق بولىدۇ؟ ئەمدى پەرز، پەرق شۇ. پەرز دېگەن گەپ قۇرئانى كەرىمدە سابىت بولغاندىكىن، ئۇنى بىر ئادەم ياكى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ ئۇنى قىلمىغان بولسا ياكى ئىنكار قىلغان بولسا يا بىر نەرسە قىلغان بولسا، دىندىن چىقىدۇ. بۇ دىندىن چىقىدۇ. ئەمما ۋۇجۇب ئەمەلگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئەگەر ئۇ ئادەم ئۇنى قىلماپتۇ، ئەتمەپتۇ، بىلىپ تۇرۇپ نېمە قىلغان ۋاقتىدا ئۆزىدە بۇ ئادەم دىندىن چىقىپ كەتمەيدۇ. مانا مۇشۇ يەردە پەرقلىنىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ ئەمەللەرنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى ۋۇجۇب دەپچۇ ئاتىغان بولدى. ئەمدى ۋۇجۇب دەپ ئاتىغاندىن كېيىن، ئۇنىڭكى كەينىدە سۈننەت دەيدىغان ئەمەللەر بار. ئۇنىڭدىن كېيىنچۇ مۇستەھەب دەيدىغان نېمە بار؟ ئەمەللەر بار. سۈننەت دېگەن نېمە؟ سۈننەت دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى، سۆزى، مانا دېيىشى ئارقىلىق، مانا بىر ساھابىنى مانا كۆرگەن بولسا، ئۇنى قىلىۋاتقان بولسا بىر ئىشنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى سۈكۈت قىلىپ تۇرغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۈچىنىڭكى مەجمۇئىسى نېمە؟ سۈننەت. ئۇنىڭدىن كېيىنكى قالغان نېمە؟ مۇستەھەب. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئىشنى بەزى قىلدى دېدى، بەزى قىلمىدى دېدى. بۇنى نېمە دەيمىز؟ مۇستەھەب ئەمەل دەپچۇ ئاتىلىدۇ ئەمدى. شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە ۋۇجۇبۇل ھەج دەپ ۋۇجۇبنى ئىشلىتىشكە سەۋەب نېمە بۇ يەردە؟ بۇ. ئەمدى ۋە فەضلىھى. ۋە بۇ ھەجنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. پەزىلەت دېگەن نېمە؟ فەزل دېگەن نېمە؟ ئوشۇق دېگەن گەپ بولدى. ئەمدى بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى ئاساسىي قانۇنى نېمە؟ قۇرئان ۋە ھەدىس. بۇنىڭكى ھۆكمى قۇرئاندا سابىت بولدى. بۇ مەجبۇر بۇنى قىلىشىمىز. ئەمدى بۇنى قىلغاندىن كېيىن ئاللا ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن شۇ قىلغان ئادەمگە قانداق مۇكاپات بېرىدۇ؟ پەزل دېگەن شۇ. ئانى پەرز قىلىپ بولغاندىن كېيىن يەنە قىپتۇ دەپ نېمە قىلىۋاتماستىن، ئاللا تائالا ئۆزى مەن رەھمىتى كەڭرى ھەم سېخىي شۇنداق بىر زات بولغان بولغاندىن كېيىن، مېنىڭ بەندىلىرىم مەن قىلغان بۇيرۇغان ئەمەلنى قىلىش مۇشتاق قىپتۇ. ئۇنى قىلغاندىن كېيىن مەن بۇنىڭغا ئۇ قانى ئادا قىلىپ بولدى، مېنىڭكى ئالدىمدىكى مەسئۇلىيەت ئادا قىلدى دېمەستىن، ئۇنىڭغا قارىتا بىر مۇنچە نېمىلەر بېرىدۇ، مۇكاپات، مەنپەئەتلىك نەرسە ۋە دۇنيا ئاخىرەتچۇ بېرىدۇ. مانا بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پەزىلەت دەيمىز. ئەمدى ئاللا تائالانىڭكى مانا سۆزىنىڭكى بابىدۇر. ئەمدى ئىمام بۇخارىي بابۇل ۋۇجۇب، ۋۇجۇبۇل ھەج دەپ كەلتۈرگەندىن كېيىن، ما يەردە ئايەتنى نېمە قىلدى؟ كەلتۈردى. بۇ يەردە ھەجنىڭكى پەرز بولۇشنىڭكى ئۆزى تۆۋەنكى ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى سەۋەبى بىلەن نېمە بولغان؟ پەرز بولغان دېمەكچى. مانا ئاللا تائالا سۈرە ھەجدە، ۋەلىللاھى ئەلەنناس ھەججۇل بەيتى مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن دەپ ئاللا تائالا مۇشتاق دېگەن مۇشۇ سۆزنىڭ بابىدۇر. يەنى مەن بابۇ ۋۇجۇبۇل ھەج دېگەن مۇشۇ ھەجنىڭكى ۋاجىپ پەرز ئىكەنلىكى مۇشۇ ئايەتنىڭكى سەۋەبىدىن نېمە بولغان؟ سابىت بولغان دەيمەن دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار ھەجنىڭكى قۇرئانى كەرىمدە سابىت بولغان ئايەت ۋە ئەتىممۇل ھەججە ۋەل ئۇمرەتە لىللا دېگەن ئايەتنىڭكى سەۋەبى بىلەن نېمە بولغان؟ مانا پەرز سابىت بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز ۋەلىللاھى ئەلەنناسى ھەججۇل بەيتى مەن ئىستەتائە سەبىلەن دېگەن ما ئايەتنىڭ نېمىسى بىلەن نېمە بولغان؟ سابىت بولغان دەپ قارايدۇ. شۇ ئۆلىمالىرىمىزنىڭ قاتارىدىن مانا ئىمام بۇخارىيمۇچۇ شۇ. ئەمدى ۋەلىللاھى ئەلەنناسى ھەججۇل بەيتى مەن ئىستەتائە سەبىلەن. ئاللاغا، ئاللا ئۈچۈن ئىنسانلارنىڭكى گەدىنىگە بەيتۇللانى نېمە قىلىش بار؟ ھەج قىلىش بار. بەيتۇللانى ھەج قىلىش بار. كىمگە؟ ئىنسانلارغا دېدۇق. ئىنسان دېگەن نېمە؟ ئام. بۇ يەردە ئىنسانلار دېگەنلىك ئاملىقى، بۇ يەردە خاس. نېمە ئۈچۈن خاس دەيمىز؟ بۇ يەردە مۇسۇلمانلارغا كۆزدە تۇتۇلىدۇ. ئىنسانلارنىڭ ئىچىدە بولمىسا كاپىرمۇ بار، مۇشرىكمۇ بار، ھەممە ئادەمنى ئىنسانلار دەيدۇ. ئەنناس دەيدۇ ئەرەبچىدە. لېكىن بۇ يەردىكى ئام مەنىسى كۆزدە تۇتماي. چۈنكى بۇ ئەھكام مەسىلىسى بولغان بولغاندىكىن، ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئالدى بىلەن نېمىگە خىتاب قىلىنىدۇ بۇ ئەھكام مەسىلىسى؟ مۇسۇلمانغا. كاپىر بولغان ئادەمگە خىتاب قىلىدىغان نەرسە ئالدى بىلەن ئۇنىڭغا ئىسلام دىنىغا كىرىش. بۇ بۇيرۇقچۇ ئۇنىڭغىچۇ قارىتىلىدۇ. ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن، سىز ئىسلام دىنىغا كىردىڭىزما؟ سىز مۇسۇلمانما؟ ھە، مۇسۇلمان دېدىڭىزما؟ ئاغزىڭىز چىقىۋاتامدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن، مۇسۇلمانلىق ئېتىبارى بىلەن گەدىنىڭىزگە قىلمىسا قەتئىي بولمايدىغان بىر مۇنچە نېمىلەر بار، ھوقۇق ۋە مەسئۇلىيەتلەر بار ۋە ئىشلار بار، ئۇنىچۇ قىلىشىڭىز كېرەك دېگەن مەجبۇرىيەت تۆپىگىچۇ چۈشىدۇ، گەدىنىگە چۈشىدۇ. بۇ مۇسۇلمان بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بىز ما يەردىكى ئەنناسنى مۇسۇلمانلار دەپ نېمە قىلىمىز؟ بۇ يەردىچۇ ئالىمىز. ئەمدى مۇسۇلمانلارغا بەيتۇللانى ھەج قىلىش مۇسۇلمانلارنىڭكى گەدىنىگە، مانا بۇ يەردە ئەلا دېگەن گەپنىڭ ئۆزى ئۇسۇل پىقھىنىڭ دېسە، مانا بۇ پەرزنى بىلدۈرىدۇ. يەنى بۇ يەردە ئىلتىزام دېگەن مەنىدە. ئاللانىڭكى ئىنسانلارنىڭ گەدىنىڭكى ئۈستىگە بەيتنى ھەج قىلىش ئۈچۈن بەكەتتى. بۇ بەيتۇللانى قىلمىسا ئۈچۈن بولمايدۇ دېدى. ئەمدى ئاللا تائالا ئىنسانلارغا، يەنى مۇسۇلمانلارغا بەيتۇللانى ھەج قىلمىسا ئۈچۈن بولمايدۇ دەپ بەكەتتى دېدى. دېگەندىكىن بۇ ھەجنىڭكى پەرز ئىكەنلىكى بۇ ئايەتتە سابىت بولدى. سابىت بولغاندىكىن، خوش، ئۇنداق بولغان بولسا، قۇرئانى كەرىمدە مانا ھەج قىلىشتىكى پەرز ئىكەنلىكى مۇشۇ ئايەت بىلەن سابىت بوپتۇ، يەنى بوپتۇ. بولغاندىكىن بەيتنى ھەج قىلىش، بەيتنى ھەج قىلىش مانا ئىنسانلار قىلىش كېرەك دېدى. ئۇنداق بولغاندا ھەج دېگەن نېمە؟ بىر بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا ھەج قىلىش كېرەك دېدى، بۇ ھەج دېگەن نېمە؟ ئەمدى ھەج قىلىشنىڭكى ئۆزىدە مۇشتاقلا دېدى. ئەمما باشقا يەرنىڭكى ئۆزىدە ئىننە سەفا ۋەل مەرۋەتە ۋە شائىر دېگەن بۇ ئايەتلەر بار. ۋە ئۇنىڭ ئەييامۇ مەدۇدات دېگەن نېمىلەر بار، ئايەتلەر بار ھەجگە ئالاقىدار. بۇ گەپنىڭ ئۆزى بۇ ھەجنىڭ ئىچىدە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىدىكى ۋە سۆزى ۋە قىلىقى ئارقىلىق، مانا ھەج دېگەن قانداق بولىدۇ؟ مانا ئېھرام باغلايسىز، پالان يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇنىڭدىكى كەبىنى شۇ يەتتە قېتىم تاۋاپ قىلىسىز، ئۇنىڭدىكى ساپا بىلەن مەرۋىنى، إن الصفا والمروة من شعائر الله دېگەن، ھەجنىڭ ئىچىدە بار دېگەن يوق، قۇرئاندا يوق. ئەمما ئانداق بولسىمۇ، شۇ ئايەتنىڭ ئۆزىدە ھەجنىڭ ئىچىدىكى ئايەت بۇ، ئەھكام بۇ. شۇنىڭ ئىچىدە قىلمىسىڭىز بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ، ئاندىن كېيىن سەككىزىنچى مىناغا چىقىسىز، توققۇزىنچى كۈنى شۇ ئەرپاتقا بارىسىز، كېچىسى شۇ مۇزدەلىپىگە بارىسىز، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى قوپۇپ، ئاندىن كېيىن شەيتان تاشلاپ مىناغا بارىسىز دېگەن گەپنىڭ تەرتىپىنى، مانا ئاشۇ يەردە ھېلىقى قۇربانلىق قىلىشقا ئايەتمۇ بار. مانا ئەييامۇل مەلۇمات دېگەن نېمە بار؟ مىنانىڭ ئىچىدە نېمە قىلىش؟ مۇشۇ ئايەت ئۇ يەر بۇ يەردە بولسىمۇ، بۇنى يىغىپ ئەكىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئومۇميۈزلۈك شۇ 4-5 كۈننىڭ ئىچىدە مۇشۇ ئىبادەتنى قىلسا، بۇ ھەج بولىدۇ دەپ، ئۆزىنىڭكى سۈننىتى، ئۆزىنىڭكى قىلىقى ئارقىلىق ۋە بۇيرۇشى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى. بۇ شۇنى نېمە دېمەكچى؟ يەنى بەيتۇللانى ھەج قىلىش دېمەكچى. ئەگەر بىر ئادەم ھازىر دەيلى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇھەممەدنىكى ئۆزىنىڭ تىلى بويىچە، بۇنىڭ بىلەن ھېچ ئالاقىسى يوق، بىز چۈشىنىپ كەتتىمىز، بىز ئۇقۇپ كەتتىمىز دېگەن ئادەم بولسا، ھەجنى قانداق قىلىدۇ؟ ھەجنى قانداق قىلىدۇ؟ سوراپ بېقىش كېرەك. مانا ئاللا تائالانىڭكى ئىنسانلارغا، مۇسۇلمانلارغا ھەج قىلىشنى پەرز قىپتۇ. خوش، پەرز دېگەن بۇ. بۇ قانداق گەپ؟ ئۆزى بىر قىلسۇن ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىسكە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم ۋە ئۇنىڭدىن باشقا 20 نەچچە ھەدىس كىتابلارغا تايانماستىن، ئۇنى ئاساس قىلماستىن ئۆزى بىر قىلىپ باقسۇن ھەجنى. قۇرئاندا بار دەپ ئالسا، قۇرئاندا بولغان ساپا مەرۋە مىن شائائىرىللا دېگەن ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنى قانداق چاغدا قىلىدۇ؟ ئۇنى قانداق چاغدا ئېھرام نەدە باغلايدۇ؟ ئۇ مانا ئەرپات تاغقا قانداق چىقىدۇ؟ مىنا قانداق قىلىدۇ؟ مۇشۇنداق قىلسۇن. بۇ يەردە مانا تاۋاپنى قانچە قاتا قىلىدۇ؟ يەتتە قاتا قىلىدۇ دەپ قۇرئاندا بارمۇ؟ يوق. مانا ئېھرامدا چىقسا قانداق قىلىدۇ؟ يوق. غەير مۇھەللىقىن دەپ بار، مۇھەللىق دەپ. بۇ چۈشۈرۈش چۈشۈرمىسە ياكى قىسقارتسا بۇ ناھايىتى ياخشى دەپ. بۇ ئىشنى تەرتىپ بىلەن كىم قىلىدۇ؟ ئۇنى كىم قىلىپ بەردى؟ قانداق قىلىدۇ بۇنى؟ يەنى دېمەك، بۇ ئادەملەرنىڭكى مۇشۇنداق نادان، ئەخمەق، مۇشۇنداق ئادەم ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپ تۇرىدۇ. ئەمدى بۇ يەردە ئاساس مەقسەت، يەنى ھەجنىڭكى بۇ يەردە ۋەلىللاھى خەبىرى مۇقەددەم. بىز ھەممىمىزگە، يەنى نەھۋىي قائىدە بويىچە بۇنى ھەممىمىز دەيمىز. ۋەلىللاھى دېگەن نېمە؟ خەبىرى مۇقەددەم. ئەلەنناسى دېگەن مۇتەئەللىق، بۇ ھەججىگە نېمە؟ مۇتەئەللىق بولغان بولىدۇ ياكى مۇتەئەللىق مەھزۇپ. ھىججۇل بەيتى خەبىرى نېمە ئۇ؟ مۇبتىدائى مۇئەخخەر. ئەسلىدە مۇبتىدا ئىلگىرى، خەبەر كېيىن بولىدۇ، لېكىن زەرپ بولغان ۋاقتى ئۆزىدە خەبەر ئىلگىرى بولسا بولىدۇ دەيدىغان نېمە بار؟ مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارغا بەيتۇللانى ھەج قىلىشچۇ كېرەك. كىم؟ كىم مۇسۇلمانلار؟ قانداق كىشىلەر؟ ئەمدى ھەج قىلىش كېرەك دېگەن بولغاندىكىن، بۇ بەيتۇللا دېگەن، يەنى بەيت دېگەن، بۇ بەيت دېگەن ئۆي، ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە. بۇ ئومۇمىي ھەممە ئۆينى ئۆز كۆزدە تۇتىدۇ. لېكىن بۇ يەردە ئېلىپلام بولغاندىكىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەر بىلىدىغان بىر مەشھۇر بىر ئۆي بار. ئۇ قاۋۇ؟ كەبە. يەنى كەبىنى ھەج قىلىش كېرەك، تاۋاپ قىلىش كېرەك دېدى. بۇ يەردە بۇ شۇ كەبىنى نېمە قىلىمىز؟ بۇ يەردە كۆزدە تۇتىمىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ھەرەمنىڭكى ئەتراپىدىكى ۋە يېقىن يەردىكى ئىنسانلارغا بېرىپ ئىشتاق قىلىدۇ، ئەمما يىراق يەردىكى مۇسۇلمانلار ئۇ قانداق قىلىدۇ؟ بۇ يەردە بەيتۇللانى ھەج قىلىش كېرەك دېگەندىن كېيىن شۇ ئايەتتە مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن دېگەن بۇ مەن ئىستەتائە ئەنناسى نېمە ئۇ؟ بەدەل. ئۇنىڭ بەدەل بولىدۇ. يەنى بەيتۇللانى ھەج قىلىش ئىنسانلارنىڭ گەدىنىگە پەرز قىلدى دېگەنكى، كىمگە، قانداق ئادەمگە پەرز قىلدى؟ ھەممىسىگىمۇ؟ مەن مۇسۇلمان دېگەن ئادەم ھەممىسىگىمۇ؟ ياق. قانداق ئادەمگە؟ ئاندا بىر كىشىگە قادىر بولدى، شۇ كىشى شۇ كەبىنى، بەيتۇللانى ھەج قىلىشقا قادىر بولدى. نېمە جەھەتتە؟ سەبىلەن دېگەن تەمىيىز، يول جەھەتتە. يول جەھەتتە بۇ ئادەمنىڭ كۈچى يەتسە، شۇنداق مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن يول جەھەتتە كۈچى يەتكەن ئادەمگە ھەج قىلىش پەرز دېدى. كۈچى يەتكەن دېگەن بولغاندىكىن، بۇ كۈچى يەتكەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇنى ئەمدى قانداق چۈشىنىمىز؟ بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى تۆۋەنكى ھەدىسلىرىدە ۋە باشقا مۇھەددىس ئالىملارنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ئۇنى؟ زاد ۋە راھىلە دېگەن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېمەك، ئىچمەك ۋە مىنىدىغان ئۇلاق بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىگە ھەج قىلىش پەرز بولىدۇ، كۈچى يەتكەن بولىدۇ، دەپ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن دېگەن سەبىلەننى مۇشۇنداق نېمە قىلىپ بەردى، ئۇنى تەپسىرچۇ قىلىپ بەردى. ئۇ ۋاقىتنىڭ ئۆزى شۇ. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مىنىدىغان بىر ئۇلاق بوپتۇ، يا تۆگە بوپتۇ، ئۇ ئەرەبلەر تۆگە مىنىدۇ، ياكى ئېشەك بوپتۇ، ياكى ئات بوپتۇ، ياكى باشقا بىر نەرسە بوپتۇ. ھەم بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا زات بىر ئوزۇق بوپتۇ، يېمەك ئىچمەكچى بوپتۇ. مانا مۇشۇ ئادەم مانا ھەج قىلىش كۈچ يەتكەن بولىدۇ. بۇ ئادەمنىڭكى مانا پەرز، يەنى ھەج قىلىش نېمە ئۇ پەرز دەپچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلىپ بەرگەن، بايان قىلىپ بەرگەن. ئەمدى بىزنىڭكى ھازىرقى زامانىمىزدا تۆۋەندە ھەدىستە ئايرىم كېلىدۇ يەنە. ھازىرقى زاماندا نېمە؟ كۈچى يەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى. مانا بۇ ئادەمنىڭكى بىر قانچە شەرتلىرى بار ھەج دېگەننىڭكى. ھەج دېگەن بىر قانچە نېمىلىرى بار، ئۇنىڭكى شەرتلىرى بار. ئۇ ھەممە ئادەم پەرز بولمايدۇ. شۇڭا پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە ھەج كىمگە پەرز؟ مۇسۇلمان، مۇكەللەپ، مۇكەللەپكە، ھۆر ئادەمگە ھەم شۇ ئادەمنىڭ بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا مانا بىر ئىقتىساد ياكى پۇل، مانا زات يەتسە، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ھەجگە بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا قېلىپ قالغان ئۆيلىرىدىكى ئىنسانلارمۇ يەنە يەپ ئىچىپ قىلغۇدەك، يەتكۈدەك بىر نەرسە بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاياللار بولغان بولسا، ئۇنىڭغا بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا مەھرەمچۇ بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا يول خاتىرجەم بولۇشى كېرەك، دەپ مۇشۇنداق بىر نەچچە نېمە قىلىدۇ، شەرت قىلىدۇ. مۇشۇ شەرت تېپىلغان ئادەمنىڭكى ئۆزىگە، ئاندىن كېيىن ھەجدىن ئىبارەت بولغان بۇ پەرزنىڭكى ئۆزى شۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ، بۇ ئىبادەت پەرزچۇ بولىدۇ. بۇ پەرز بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا بولمايدۇ. مەسىلەن، مۇسۇلمان دېدۇق. مۇسۇلماننىڭ ئۆزىگە پەرز، كاپىرغا ۋاجىپ، نېمە ئەمەس، ئۇ ۋاجىپ ئەمەس. مانا بالىغ مۇكەللەپكە دېدۇق. ئەقىل ھوشى جايىدا، بەدىنى ساغلام دېدۇق. بۇنداق بولمىغان ئادەمگە، يەنى بالاغەت يەتمىگەن ياكى ساراڭ، بۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىگە پەرز ئەمەس. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ يول خاتىرجەم ئەمەسكەن، ئەمما پۇل بار. ئۇ يول خاتىرجەم ئەمەس. يەنى يولنى توسۇۋالىدۇ، كاپىرلار يولنى ئېتىۋالىدۇ، پاسپورت بەرمەي دەيلى ھازىرقى كۈنىمىزدە. بۇنداق ئادەملەرنىڭ گەدىنىگە ھەج قىلىش پەرزچۇ ئەمەس. يولنى ئۇرۇشۇپ كېتىپتۇ، يا بىر ئىش بولۇپ كېتىپتۇ، ئۇنداق بىر ئادەم پەرز ئەمەس. ھەم شۇنىڭدەك بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئاياللار ھەج قىلماقچى بولغان بولسا، ئۇنىڭغا جەزمەن بېرىپ كەلگۈچى بولغان ئارىلىقتا مەھرەم بولۇش كېرەك. مەھرەم يا ئاتىسى بولىدۇ، يا ئاكا-ئىنىسى بولىدۇ، بىر قورساقتىن چىققان. ياكى ئوغۇللىرى بولىدۇ، بالاغەت يەتكەن. ياكى بولمايدۇ، ئۇ ئايالنىڭكى ئېرى بولىدۇ. بۇ مەھرەم بولىدۇ. مەھرەمسىز ھەج قىلىشقا بولمايدۇ دەيدۇ. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا مەزھەپلەرنىڭ كۆز قارىشىچە، ئەگەر ئۇ ئايالنىڭكى مەھرەم بولمىسىمۇ، ئۇ ئايالغا ھەمكارلىشىپ ماڭىدىغان بىر قانچە ئىشەنچلىك ئاياللار بولغان بولسا، شۇنىڭ بىلەن ھەج پەرز. پەرز ھەجنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمما بىر قاتار پەرز ھەجنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئاياللارنىڭكى مەھرەمسىز قىلىش قەتئىي بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ پەرز ھەجنىڭكى ئۆزى نېمىگە ئايلىنىپ كېتىدۇ؟ سۈننەتكە ئايلىنىپ كېتىدۇ. سۈننەتكە ئايلىنىپ كېتىدۇ. بۇ ھەجنىڭكى پەرز بولۇش سەۋەبى بار. ئۇ سەۋەب قاۋۇ؟ بەيتۇللا. بەيتۇللانى بىر قاتار زىيارەت قىلىپ، ئاشۇ تاۋاپ قىلىپ، ھەج پائالىيىتى قىلساق، ئۇ چاغدا سەۋەب بەيتۇللا شۇ پەتتە بەيتۇللا بولغاندىن كېيىن سەۋەب بىر قاتار تېپىلدى، تېپىلىشى بىلەن بىر قاتار تۈگىدى. يەنە بىر ئىككىنچى قاتار ئۇ ھەجنى قىلىش ھاجىتى يوق. ئەمدى قىلىمەن دېسە ناھايىتى ياخشى، ناھايىتى جىق ساۋاب بولىدۇ، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. ئەمما بىر قاتار قىلساق ھەج پەرز تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ۋاجىپ، ئۇنىڭدىن كېيىن سۈننەت بولىدۇ يا مۇستەھەب بولىدۇ. ئۇ نېمە؟ ئۇ مەسىلىچۇ ئۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز مانا بۇ مەسىلىنى ئاشۇنداق قارايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىستىتائەت مەسىلىسى، شۇڭا پىقھىي كىتابلاردا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىس كىتابلىرىدا ئۇنى بىر قانچە ھەدىسلەردە بۇنى شۇ تەكىتلەپ شۇ بەكىتىدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئاخىرىدا، «ومن كفر فإن الله غني عن العالمين.» ۋە بىر ئادەمكى كاپىر بولسا، جەزمەن ئاللا تائالا ئالەملەردىن نېمىدۇر؟ بىھاجەتتۇر. بۇ تەھدىت. نېمە دېگەن گەپ؟ بەزى ئۆلىمالىرىمىز بىر ئادەمكى كاپىر بولسا دېگەن، ھەجنىڭكى پەرز ئىكەنلىكى ئىنكار قىلسا، ياكى ئۇ ھەجنىڭكى قاۋات ساۋاب بېرىدۇ دېگەن گەپ، بۇ بىكار گەپ بۇ. ياقا ئۇ يالغان گەپ دېگەن بولسا، بۇ ئادەم نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ ئۇ ئادەم، نېمە دېگەن گەپ؟ يەنە بىرسىگە، شۇ ئادەمنىڭكى ھەج قىلىش ئىمكانىيىتى بار. پاسپورت بار، پۇل بار. مانا ھازىرقىدەك شۇنداق ۋىزىنى بېرىۋەتتى. مۇشۇنداق تۇرغۇن ھەج پەرزدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئاشۇنداق مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاشۇنداق ھالەتتە بۇ ئادەم ھەج قىلمىغان بولسا، ئۇنى نېمە قىلغان بولىدۇ، ئىنكار قىلغان بولىدۇ. ياقا نېمە ئىشىمتۇ؟ مەن ئەرەبلەرگە ھازىرقى دەۋردە دەيلى، ئەرەبلەرگە بىر مۇنچە پۇلنى ئاپىرىپ تاشلاپ بېرىمەنمۇ دەپ، مۇشۇنداق خائىن، مۇناپىق، خۇمسىلار مەن مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەگەر مۇشۇنىڭكى مۇشۇنى ئاڭلاپ تۇرۇپ مۇشۇنداق دېگەن بولسا دىندىن چىقىدۇ. ئۇ ئادەم مەن مۇسۇلمان دېسىمۇ، مەن ئۇيغۇر، ئۇيغۇرنىڭ ھەممىسى مۇسۇلمان بولۇپ كەتمەيدۇ. ئۇ كاپىر. مەيلى مۇسۇلمان، بىز ئۇنى بۇ دۇنيادا ئۇقمايمىز، ئۇ دۇنيا ۋارىدى چىقىدۇ. ئەمدى مۇشۇنداق قىلغان بولسا، بۇ يەردە بۇنداق قىلىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا، بۇ يەردە ئەمدى ئاللا تائالا ۋەمەن كەپەرە دېدى. نېمە ئۈچۈن؟ مانا ئال بەيتۇللانى ھەج قىلىش ئىنسانلارنى، يەنى مۇسۇلمانلارنى پەرز قىلدى دېگەندىن كېيىن، بىر ئادەم شۇ پەرز قىلمىسا دەپ بۇ ئىبارەت سۈرمەيدۇ. نېمە ئۈچۈن كاپىر دەيدۇ دېسە، ئەگەر ھەج قىلىشقا كۈچى يېتىپ تۇرۇپ بۇ ئادەم ئۆزى ھەج قىلمىغان بولسا كاپىر بولىدۇ. بۇنى بىلدۈرۈش ئۈچۈن شۇ ئاللا تائالا ۋەمەن كەپەرە دەپ مۇشۇنداق نېمە قىلدى دەيمىز، بۇ يەردە ئىشلەتتى دەپ نېمە قىلىدۇ، ئۆلىمالىرىمىز قارايدۇ. ئەمەلىيەتتە شۇ. بۇ يەردە ھەجنىڭ پەرز ئىكەنلىكىنى ئوقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، مۇشۇنداق ئاڭلاپ تۇرۇپ، ھەدىستە ئايەتنىڭ ئۆزىنى، بۇنىڭغا نېمە قىپتۇ، ئۇنى قىلماپتۇ. ياقا، نېمە ئىشى بۇ؟ بىكار پۇل خەجلەپ بېرىپ تاشلاپ بېرىكەنمەنمۇ؟ ماڭا ئۇنداق ئىش بىلەن ئىش بولامدىكەن، ئۇ دېگەن بىر بارساق بىر ئۆيكەن تۆت دانە دەيدۇ، ئايا ئۇنداق دەيدۇ دەپ، بۇنىڭغا ئىنكار قىلىپ قىلمىغان بولسا كاپىر بولىدۇ دېگەن نېمە ئۇ بولىدۇ. بۇ تەھدىت. ئەمدى جەزمەن ئاللا تائالا ئالەملەردىن بىھاجەت. سىزنىڭكى ھەج قىلىپ، سىزنىڭكى ناماز ئوقۇشىڭىز ياكى روزا تۇتۇشىڭىز يا زاكات بېرىشىڭىز ئاللانىڭ سىزگە ئېھتىياجى يوق. ئېھتىياجى نېمە يوق؟ ئۇ سىزنىڭكى مەنپەئەت ئۈچۈن بولغان ئىش. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا ئالەمدە بىھاجەت بولغاندىكىن، سىزنىڭكى مۇشۇنىڭغا ئىنكار قىلىپ، ھەر قانداق ياخشى ئىش قىلسا بىكار. ئاللا ساۋاب بېرىدىغان ياكى نېمە قىلىدىغان ئىش ئۈچۈن يوق. ئۇ جازانى بىكار ئىشىڭىز ھەممىسى. ئۇ نېمە، ئۇ ئاخىرەتكە بارغاندا ھېچقانداق يوق بولىدۇ. كاپىرلارنىڭ قاتارىدا نېمە قىلىدىغان گەپ، سولىنىدىغان گەپ، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ بۇ ئايەتنىڭكى نېمىسىدە. يەنى دېمەك، ئىمام بۇخارىينىڭكى مانا ھەجنىڭكى پەرز بولۇشى مۇشۇ ئايەتنىڭكى نېمە بىلەن سابىت بولغان دېگەن گەپ. شۇنىڭدا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭكى ھەجنىڭكى پەرز بولۇشى، مۇشۇ سۈرە ھەجنىڭكى مۇشۇ ئايەتنىڭكى سەۋەبىدىن ھەج دېگەن ئىبادەت پەرز بولدى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ھەجنىڭكى پەزىلىتى ناھايىتى كاتتا ساۋاب بولدى. ئەمدى بۇ يەردە بۇ ئايەتنىڭ ئۆزى پەرز ئىكەنلىكى چىقتى. يەنە بىرسى قانداق چىقىدۇ، ئاندىن كېيىن پەزىلىتى قانداق چىقىدۇ؟ يەنى يەنە بىرسى قانداقكەن؟ يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ھەجنىڭ پەرز ئىكەنلىكىنى ئىمكانى شارائىت بار تۇرۇقمۇ بۇ ئادەم بىلىپ چۈشىنىپ ئۇقۇپ تۇرۇقلۇقىنى بۇ ئادەم قىلمىغان بولسا كاپىر بولۇپ كەتسە، كاپىر بولۇپ كەتكەندىن كېيىن، يەنى بۇ ئادەم كۈچى يېتىپ تۇرۇقلۇق، بۇ ئادەم ھەج قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ ھەقىقىي تەقۋا، مۇئمىن، مۇسۇلمان بولىدىكەن. مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن بۇ ئادەمگە ئاللا تائالا ھەج قىلغاندىن باشقا مۇشۇ مېنىڭكى بۇيرۇغۇمغا ئەمەل قىلدى دېگەن مۇشۇ سەۋەب بىلەن ئاللا بۇنىڭ بىر قانچە مۇكاپات ساۋابلارنىچۇ بېرىدۇ. بۇنىڭ پەزىلىتىچۇ مانا مۇشۇ دېگەن نېمە ئۇ گەپ. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، ما ئىبارەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا نەچچە قاتا بىز ئەمدى كىتابنى ئوقۇپ ھازىر 156 دەرسنى ئوقۇدۇق. ئىبارەتنى سەھىھ بۇخارىينى ئوقۇيدىغان بىر ئادەت بار. شۇ ئادەتنى نەچچە قاتا ئوقۇپ شۇ كەلدۇق. شۇ ئادەت بىلەن ئوقۇساق، ئاندىن كېيىن سەھىھ بۇخارىنى ئوقۇيدىغان بىر تەرتىپكىچۇ لايىق ئوقۇغان بولىمىز. بۇ يەردە قالە ھەددەسنا، قالە يوق. چۈنكى ئىمام بۇخارىي بۇ كىتابنى يازدى. ئىمام بۇخارىي، بىز بۇ كىتابنى ئوقۇۋاتقان ئىمام بۇخارىي بىزگە دېگەندەك بولدى. شۇڭا ئىمام بۇخارىي دېدى دەيمىز. شۇ قالەنى ئوقۇيمىز. ما مەتنى، ما كىتابنىڭ ئۆزى بولمىسىمۇ قالە ھەددەسەنا. قالىنىڭكى پائىلى كىمگە يانىدۇ؟ ئىمام بۇخارىيگە يانىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەخبەرنا دەپ بار. مانا ئەخبەرنا دەپ بولغان ۋاقىتتا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە قالە بولمىسىمۇ قالە دەيمىز. چۈنكى بىزگە ئىمام بۇخارىي دېدىكى، نېمە دېدى مانا كىتابنى ئوقۇغاندىن كېيىن؟ بىزگە دېدىكى، ئىمام بۇخارىي بىزگە دەيدۇ، ئىمام بۇخارىي ماڭا، مەن بىر قانچە كىشىلەرگە ئابدۇللا ئىبنى يۈسۈپ دېگەن ئادەم ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ. بىز بۇ توغرىدا جىق توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەخبەرنا مالىك دېدى. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە دەيمىز، قالە دېمىسەك بولمايدۇ. چۈنكى قېپ قالىدۇ ما گەپ. دېدى ئابدۇللا ئىبنى يۈسۈپ، مانا ما گەپنىڭ ئۆزى. ئابدۇللا ئىبنى يۈسۈپ دېدىكى، بۇ ئابدۇللا ئىبنى يۈسۈپ ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلىپ بېرىپتۇ. بۇ بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبنى يۈسۈپ كىم قىلىپ بېرىپتۇ؟ مالىك. مالىك بىن ئەنەس دېگەن مۇھەددىس ئالىم. بۇ دېدى. دېدى ئابدۇللا ئىبنى يۈسۈپ، ھەدىس بايان قىلىپ خەۋەر بەردى بىزلەرگە ئىمام مالىك. مانا مۇنداق. ئىمام مالىك بولسا ئىبن شاھاب زۆھرىدىن رىۋايەت قىلدى. ئىبن شاھاب زۆھرى بولسا سۇلايمان ئىبنى ياساردىن رىۋايەت قىلدى. سۇلايمان ئىبن ياسار بولسا ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەتچۇ قىلدى دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئەمدى بۇ مۇھەددىس ئالىملىرىمىز ئۆزىنىڭ كىتابلىرىدا مۇشۇنداق رىۋايەت قىلدى. بۇ رىۋايەت دېسە، ما بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى يالغان، چۆچەك، مۇنداق بىر گەپنى رىۋايەت دەپ ئىشلىتىدىغان ئۇيغۇر تىلىدا ئادەت بار، بۇ رىۋايەت ئەمەس. ما رىۋايەت، بىزدىكى ما ئەسلى ئەرەبچە گەپ بۇ. ما پىقھىي، ما مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرىدا دەۋاتقان رىۋايەت. ياكى پىقھىي ئالىملىرىمىز ئۆزىنىڭ كىتابىدا يېزىۋاتقان ئىمام بۇخارى رىۋايەت قىلدى، يا پالان رىۋايەت قىلدى دېگەن رىۋايەت بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى ئىشلىتىلىۋاتقان رىۋايەتكە ئوخشىمايدۇ. ئۇ رىۋايەتنىڭ ئۆزى ئەرەبچە تىل بولسىمۇ، لېكىن ئۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا رىۋايەت قىپتىمىش، ئانداق قىپتىمىش دەپ چۆچەك مۇنداق نېمىسى، ئۇنىڭكى كىم دېگەنلىكى نامەلۇم بولغان، ئۇنىڭ ئەسلى بولمىغان گەپنىڭكى ئۆزى رىۋايەت دەپ ئىشلىتىدۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، يەنى ئەدەبىي تىلدا. ئەمما بىزنىڭكى فىقھىي ۋە دىنىي كىتابلارنىڭ ئۆزىدە رىۋايەت دېگەن، يەنى ما گەپنى ئا ئادەمدىن يۆتكەپ ما ئادەمگە دېدى دېگەن گەپ. بۇ رىۋايەت قىلغۇچى ۋە قىلىنغۇچى جەزمەن مۇئەييەن ئۇ ئادەمنىڭكى نېمىسى بار، شەخسىيىتى بار، ئىسمى بار، ئاتىسى بار، قاچان ياشىغان، قايەردە ئوقۇغان. مانا بۇ ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ راۋى دەيمىز. بۇ يەردە بىكار نېمە يوق، ئانى رىۋايەت، بۇنداق نېمە يوق. ھەر بىر ئالىملارنى، ھەر بىر رىۋايەت قىلغان ئالىملارنىڭكى، مەسىلەن، بۇ يەردە ئابدۇللا يۈسۈپ دېگەن كىم ئۇ؟ ئىمام بۇخارىي قاچان ياشىغان؟ ئۇ قانداق ئادەمتى؟ بىر مۇنچە شەرتى بار، بۇنى دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىمام مالىك قانداق ئادەم؟ ئۇنىڭدىن بۇ، ئۇنىڭدىن كېيىن ئىبن شىھاب زۆھرى دېگەن قانداق ئادەم؟ ئىككىسى كۆرۈشۈپتۇ، كۆرۈشمەپتىمۇ؟ تەقۋامۇ، مۇتتەقىمۇ، سالىھمۇ، ئادىلمۇ؟ دېگەندەك بىر مۇنچە شەرتلەرنى قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا، ئىمام بۇخارىي بولۇپمۇ بۇ جەھەتتە بەك كۈچلۈك. بۇنى ئۇلار ئاندىن كېيىن بۇ ئەسلى رەسمىي رىۋايەت قىلىپ دەپ ئۆزى ما كىتابىغا يازىدۇ. بۇنى مۇنداق چۈشىنىش ئۈچۈن كېرەك. ھازىر ھەم نېمىشقا بۇ گەپنى دەيمىز؟ ھە، بۇرۇنقى گەپ، بۇ گەپ يوق. يەنى بۇرۇنقى، بىزگە ئۆگەتكەن ۋاقىت بۇنداق گەپ يوقتى. چۈنكى ۋەتەننىڭ ئىچىدە ھەدىسكە ئىنكار قىلىدىغان، ھەدىسنى ئۇنداق مۇنداق دەيدىغان، بۇنداق بىر ئادەم يوقتى، ئاڭلىمايتتۇق. ئۇ چاغدا نېمە بولدى؟ ئەمما بۇ يەردىچۇ ھازىر بۇ يەرگە چىققاندىن كېيىن مۇشۇنداق گەپلەرنى ئەمدى بۇرۇن ئەمدى ئىسلام دۇنياسى بولسىمۇ، لېكىن ئۇيغۇرلارنىڭ ئىچىدە يوقتى. لېكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇيغۇرلاردا بۇ گەپچۇ پەيدا بولۇپ قالدى. مەسىلەن، مۇشۇ گەپنى ئا قىپتىمىش، ما قىپتىمىش. ھەتتاكى بۇ ئەخمەقلەرنىڭ ئۆزى، مانا، ئابباسىيلار، ئۇمەۋىيلارنىڭكى توقۇپ چىققان نېمىسىدە باردۇ، خىجىل بولماستىن. ھېچنېمىنى ئوقۇماي. كېسەل، نېمىدە. شۇڭا ئىبارەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما دېدىكى، بولغان ئىدى پەزل دېگەن ئادەم. مانا پەزل دېگەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئاكىسى ئىكەن. مانا بولغان ئىدى پەزل، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مىنگۈچى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىدىچۇ نېمە قىلغان ئىدى؟ مىنگۈچى ئىدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھەججەتۇل ۋىدادا بولغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاخىرقى، ھىجرەتنىڭ 10-يىلى ئەڭ ئاخىرى ھىجرەت قىلدى يا، نېمە، ھەج قىلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بولغان گەپ. ئەمدى بۇ يەردە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارقىسىدا پەزل رازىياللاھۇ تائالا ئەنھۇ مىنغانلىقىنىڭكى ئۆزىدە بۇ يەردە يوقتى دەيدۇ. ۋە باشقا مۇھەددىس ئالىملار يوقتى. نېمە ئۈچۈن بۇ يەردە ئىبن ئابباس پەزل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدا مىنگەن دېدى، دەيدۇ دېسە، چۈنكى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئۇ زاماندا كىچىكتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە ماڭغان ئۇ يەردە يوقتى. ئۆزى بالا-ۋاقىلار بىلەن بىللە، ھامماچىسى، نېمە، مەيمۇنە، ئىبن ئابباسنىڭكى ھامماچىسى بار. بىللە، ئۆزى بىلەن بىللە ماڭغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ پەزل مىندۈرۈۋالغانلىق ئىشلىكى يوقتى. بۇنى ئىبن ئابباسقا ئۆزىنىڭكى ئاكىسى بولغان پەزل كېيىن نېمە قىلىپ بەرگەن، دەپ بەرگەن. بۇ توغرۇلۇق باشقا مۇھەددىس ئالىملار بۇنىچۇ دەيدۇ، كىتابلىرىچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي ما گەپنى قىسقارتىپلا مۇشۇنداقچۇ دېگەن گەپ. ئەمدى رەدىف دېگەن نېمە؟ رەدىفە يەردىفۇ دەيدۇ، بىر ئادەم بىر ئات ياكى بولماي تۆگە ياكى ئېشەككە مىنگەن بولسا، ئۇنىڭكى كەينىگە بىر ئادەم مىنگەن بولسا، بۇنى رەدىف دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك ئاشۇ كاتتا پەيغەمبەرنىڭ ئۆزى، كاتتا زاتنىڭ ئۆزى، ھە، مەن پەيغەمبەر بولغاندىن كېيىن مەن ئايرىم مەن تۆگە مىنىشىم كېرەك، مۇنداق كاجۋىنى ئەكىرىپ، مۇنداق راھەت دېمەيدىكەن. يەنى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق كەمتەر، ئەخلاقلىق، مۇشۇ ئادەم بولغاندىكىن، ئاش تۆگە چاغلىق نەرسىگىمۇ يەنە ئۆزى يالغۇز مىنمەستىن، ئۇنىڭكى ئارقىسىغا بىر ئادەمنى مىندۈرۈۋالىدىكەن. بۇ نېمە؟ ئەخلاق. ئەخلاق. شۇنىڭ بىلەن مۇشۇ مىنگۈچى ئىدى. شۇڭا بۇ قانداق قىلدى؟ شۇ مەككە، ھېلىقى ھەجنىڭكى ئۆزىدە مانا بۇ ئەرپاتتىن دەيلى ياكى مۇزدەلىپىگىچە كېتىپ بارتتى. رىۋايەتتە شۇ. شۇ كېتىپ بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى بىر ئايال خەسئەم قەبىلىسىدىن. خەسئەم دېگەن يەمەندە بولغان بىر مەشھۇر بىر قەبىلە ئىكەن. بەزى رىۋايەتتە جۇھەينىيە قەبىلىسىمۇ دەيدىكەن. شۇ خەسئەم قەبىلىسىدىن بولغان بىر ئايالچۇ كەلدى. كېلىپ، كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ ئەمدى. قارىغانچە بىر گېپى باركەن، تۆۋەندە دەيدۇ يەنە. شۇنىڭ بىلەن باشلىدى. جەئەلە دېگەن نېمە؟ ئەپئال مۇقارىبە. شۇنىڭ بىلەن باشلىدى پەزل. ھالى قالايدۇ بۇ پەزل ئۇ ئايالغا. ۋە قارايدۇ، بۇ ئايال بۇ پەزلگە قارايدۇ. بىر-بىرسىگە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى پەزلنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاكىسى بولغاندىكىن، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ۋاپات بولغاندا 12، 10 نەچچە ۋاقىت. ئۇ پەزل ئاكىسى بولغان بولسا 14، 15، 16 ياشلىق ئەتراپىدا. تازا ياش ۋاقىت ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوغۇل بالا دېگەن ئاشتاقچۇ قىز بالىغا يۇنۇپ قاراپ قالغان ئىش بار. ئۇنداق بولغاندىكىن ما ئايالمۇ شۇنداق ئايالكەن، ئەمسە بۇ ياش ئايالكەن. بۇ ئايال بىر-بىرسىگە مۇشۇنداق قارىشىپ كەپتۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا بار. مۇشۇنداق تۇرغاندىكىن مۇشۇنداق شۇ قارىشىپ قالدى. ئەمدى بۇ يەردە پەزلنىڭكى ئايالغا قارىشى، ئايالنىڭ ئۆزى پەزلگە قارىشىنىڭكى ئۆزى، يەنى دېمەك ئاياللارنىڭ ئۆزى نېمە ئىدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوچۇقتى دېگەن گەپ. ئوچۇق بولۇپ، چۈنكى ئېھرامدا ئايال كىشىنىڭكى ئۆزى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە نېمە قىلىشقا بولمايدۇ؟ يۈزىنى يېپىشقىچۇ بولمايدۇ. ئەگەر يېپىش كېلىپ قالغان بولسا، يۈزىگە بىر نەرسە تەگمىگەن ھالەتتە ئالدىدا مۇنداق بىر ساڭگىلىتىپ بىر نەرسە قىلىشقا بولىدۇ. بولمىسا، ئېھرام باغلىغان ھامان ھەملا ئايالنىڭكى يۈزىنى ئېچىش كېرەك. ئوچۇق ئاشكارىچۇ بولىدۇ. بۇنداق بولۇشى كېرەك. ئەمدى بۇ يەردە ئاياللارنىڭكى يۈزى قانداق؟ شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئاياللارنىڭكى يۈزى بىلەن قولنىڭكى ماۋۇ بېغىشنىڭكى ئۇ تەرىپى نېمە ئەمەس؟ مانا بۇ ئۆرەت ئەمەس. بۇ توغرىدا مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «إلا ما ظهر منها وما بطن، إلا ظهر منها» دېگەن ئاش ئايەتكە ئاساسەن، «ولا يبدين زينتهن إلا ما ظهر منها» دېگەن ئاش ئايەتنىڭ ئۆزىدە ئىمام، نېمە، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە دەپ تەپسىر قىلدى بۇنى؟ شۇ ئاياللارنىڭكى يۈزى بىلەن مانا بېغىشنىڭكى ئۇ تەرىپىنىڭكى ئۆزى ئاشكارا بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇنى ئاشكارا قىلمىسىمۇ، ئۇنى يوشۇرمىسىمۇچۇ بولىدۇ. ئۇ ئۆرەت ئەمەس دېگەن مەزمۇندا ئايەت. ئۇنداق بولغاندىكىن ئىبن ئابباستىن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. شۇنى رىۋايەت قىلىدۇ. ئەمما قەدەم مەسىلىسى كەلگەن ۋاقىتتا ئىختىلاپچۇ بار. يەنى پىتنە بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمما پىتنە پاسات ئېشىپ كەتكەن ۋاقىتتا يۈز يېپىشچۇ كېرەك، بۇ ئەپزەل. ئەمدى شۇنىڭ بىلەن بۇ يەردە ۋە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى قايتۇرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەزلنىڭكى يۈزىنى يەنە بىر تەرەپكە. يەنە بىر تەرەپكە نېمە قىلىدۇ؟ قارىتىدۇ. مۇنداق قارىغاندىكىن ئاخىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقىدۇ-دە، ئۇققاندىكىن ئۇ ئايال بۇنىڭغا، بۇ ئۇنىڭغا قارىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ھۆي» دېمەستىن، «يا ئايالغا نېمە قىلىۋاتىسەن بۇ يەردە» دېمەستىن، قانداق قىپتۇ؟ ئۇسۇل بۇ. ئالدى بىلەن كىمگە قىپتۇ؟ پەزلنى دەرھال يۈزىنى شۇ باشقا تەرەپكە قارىتىپتۇ. «يۈزۈڭنى يۇم، يا ئايال يۈزۈڭنى ياپ» دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ئاياللارنىڭكى ئۇنداق دېمەستىن، پەزلنىڭكى يۈزىنى ما تەرەپكە قارىتىپتۇ. چۈنكى ئەر ئايالنىڭكى ئۆزى نامەھرەم بولغان ۋاقتى ئۆزىدە قانداقكى ئاياللارنىڭ كۆزىنى يۇمۇش مانا پەرز بولغاندەك، ئەرنىڭكى ئۆزىمۇ يۈزىنى، كۆزىنى يۇمۇشچۇ كېرەك. بۇ خىتاب ھەر ئىككىلىسىگە ئوخشاش. بۇ يەردە نېمە؟ ئايال كىشى ئۆزىنىڭكى مانا ئۆرەت جايىنى ئامال بارچۇ ياپىدۇ. يېپىپ مۇشتاقچۇ ماڭىدۇ. ئۇنىڭغا قارىتا يەنە تېخى بىر چېكىدىن ئېشىپ، ئاپىرىپ ئۇنداق قىلىپ، ئەر كىشى قارىسا پۈتۈن شەھۋەت كۆزلىرى بىلەن مۇشتاق قاراپ تۇرۇش. بۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدىكى «قل للمؤمنين يغضضوا من أبصارهم ويحفظوا من فروجهم» دېگەن ئايەتكە نېمە؟ زىت. ئۇنداق ئايال كىشى ئۆزىنىڭكى ئامال بار. مانا، مۇشتاق يېپىپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئەر كىشىگە چۈشكەن نەرسە نېمە؟ يەنە ئاشتاق قويسىمۇ قاراپ، چەكچىيىپ قاراپ، شەھۋەت كۆزى بىلەن قاراپ، يامان كۆزى بىلەن قاراشنىڭ ئۆزى بۇ ئايەتكە نېمە؟ زىت. ئايال كىشىگىمۇ نېمە بۇ؟ مانا ئەر كىشىنىڭ ئۆزىمۇ بۇ نېمە؟ بۇيرۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق قىپتۇ؟ ئايالنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئۆرەت جايلىرىنى يېپىپتۇ. ئەمدى ما ھەجنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ كۆزىنى نېمە؟ يۈزىنى ئېچىپتۇ. ئەمدى سېنىڭ ئۈستۈڭگە چۈشكەن ۋەزىپە، سەن ئۇنىڭغا قارىما، يۈزۈڭنى شۇ مايا قىل. ما تەرەپكە قارىما سەن ئۇنىڭغا، دېيىشچۇ بولغان بولىدۇ ئەمدى. شۇڭا دېدى بۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن ئاللا تائالانىڭكى پەرزى، يەنى ھەجدىن ئىبارەت بولغان بۇ پەرز ئۆزىنىڭكى بەندىلىرىگە ھەجدە. ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىگە بولغان ئاللانىڭ پەرزى، يەنى ھەجدىكى پەرزى بولغان بولسا، تاپتى بۇ پەرز مېنىڭ ئاتامنى شەيخ كەبىر بولغان ھالەتتە تاپتى. يەنى شەيخ كەبىر تاپتى. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەرز بولغان ھەجنىڭكى ئۆزىنى ئىنسانلارغا پەرز قىلدى. پەرز قىلىپ، ھازىر مانا ھىجرەتنىڭكى 10-يىلى بولدى. 10-يىلى ئايەت چۈشتى. ئۇنداق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايەت، يەنى بۇ خىتاب ئومۇميۈزلۈك كەلگەندىن كېيىن مېنىڭ ئاتام مۇسۇلمان بولۇپ، مەن ناھايىتى قېرى بىر ھالەتكە يېتىپ قالدى ھازىر. بۇ ئاتامنىڭ ئۆزى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە نېمە قىلالمايدۇ، ما رىۋايەتتە مېنى چۈشتۈرەلمەيدۇ بۇ ئاتام، مېنى ئۇلاققارنىڭ ئۈستىدە چۈشتۈرەلمەيدۇ. يەنى ئۇلاققار مىنالمايدۇ، ماڭالمايدۇ. مۇشۇنداق قېرى ھالەت بولۇپ قالدى. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى پۈتۈن ئىنسانلارغا پەرز قىلغان بۇ ھەج پەرز، مېنىڭ ئاتامنى مۇشۇنداق ھالەتتە تېپىپ قالدى، يا ئاللا، يا رەسۇلاللا. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىمەن؟ بۇنىڭ ھەج قىلسام بولامدۇ يا قانداق؟ باشقا رىۋايەتتە بىر-بىرسى تولۇقلايدۇ. بۇ قانداق قىلىمەن يا رەسۇلاللا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دېدى، ئۇ ئايال يەنە، «أفأحج عنه؟ أفأحج عنه؟» بۇ ئاتامدىن مەن ھەج قىلسام بولامدۇ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ھەج قىلسىڭىزچۇ بولىدۇ، دېدى. بۇ ئىش دەيدۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەججەتۇل ۋىدادىچۇ بولغان ئىشتى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھەجنىكى بۇ يەردە بەزى ئۆلىمالىرىمىز ما ھەدىسنىكى نېمىسى، ئايەتنىكى زاھىرىغا نېمە مۇۋاپىق ئەمەس. ئايەتنىكى زاھىرى نېمە؟ ئايەتنىڭ زاھىرىدە كۈچ يەتكەن ئادەمگە ھەج قىلىش پەرز. ئەمدى ما قېرى ئادەم بەك ياشىنىپ قالغان، كۈچ يەتمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزىگە نېمە قىلىش پەرز ئەمەس؟ ھەج قىلىش پەرز ئەمەس. پەرز بولمىغاندىن كېيىن نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ؟ شۇڭا بۇ ئۆلىمالىرىمىز بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، ھەج بەدەل قىلىشنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ قالىدۇ. قېرى ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەج پەرز بولمىغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ھەج بەدەل قىلىشقا بولمايدۇ. مەسىلەن، ئىمام مالىك قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە. ئەمما ئىمام مالىكتىن باشقا ئالىملىرىمىز مۇشۇنداق قېرى پانىي بولۇپ قېپتۇ ياكى ئۆلۈپ كېتىپتۇ، قىلماقچى ئىكەن، مۇشۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە ھەج بەدەل قىلسا بولىدۇ. بولۇپمۇ ھەج بەدەل قىلىدىغان ئادەمنىڭكى ئەڭ ياخشى، ئەڭ ئوبدان ئىشى بالىلىرى قىلىش كېرەك. بالىلىرى قىلسا ياكى ۋەسىيەت قىلسا، بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭكىدەك. چۈنكى بۇ ھەجنىڭكى ئۆزى ھەم بەدەن، ھەم مالىي بولغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ۋەسىيەت كېرەك. ۋەسىيەت قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئايەتتە دېگىنىمىزدەك، ئىبادەتنىڭ ئۆزى خالىس بەدەنگە خاس بولغان ئىبادەتتە بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم يەنە بىر نائىب بولۇشقا بولمايدۇ. مەسىلەن، ناماز ئوقۇيامدۇ، مەن ئوقۇپ قوياي، ئۇنداق ئىش يوق. ما ئادەم روزا تۇتقان، روزا تۇتقان، ئۇنداق ئىش يوق. ئەمما مالىي ئىبادەت بولغان بولسا، بىر ئادەم زاكىتى بېرىش ۋاقتى كېلىپ قېپتۇ. بىر يىل چۈشۈپ قېپتۇ. ئۇنىڭغا قارىتا ھازىر دەرھال بېرەي دېسە، يوق. ئۇنىڭغا قارىتا بىر ئادەم، مەن بېرىپ قوياي، بوپتۇ، سىلىگە ۋاكالىتەن دېسە، ئۇ بولىدۇ. ئەمما مال ۋە بەدەن بىلەن ئارىلاشقان ئىبادەت بولغان بولسا، بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئۇنىڭكى ئورنىدا نائىب قىلىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ۋەسىيەت قىلغان بولسا، مەن قىلالمىدىم، مېنىڭ ما ئىشنى سىلى قىلىپ قويۇڭ دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ چاغدا بولىدۇ. شۇ ھەجنىڭكى ئۆزى بۇ. ئەمدى بۇ يەردە ما ئايالنىڭكى ئۆزى، بۇ يەردە ھەج قىلسام بولامدۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە دېدى. بۇ ئايەت دېدى، بۇ نېمىنىڭكى زاھىرى بۇ؟ بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنىڭ زاھىرى بۇ. ئايەتتىچۇ كۈچ يەتمىگەن. شۇڭا بۇ يەردە ئىككى خىل. ئىمام مالىكتە بۇ بولمايدۇ بۇ دەيدۇ. ئەمدى ئىمام مالىك بۇ ھەدىسكە نېمە دەيدۇ؟ ئىمام مالىك بۇ ھەدىسكە بۇنى دەيدۇ، شۇڭا باشقا رىۋايەتلەردە بار. پەقەت سىز ھەج قىلسىڭىز بولىدۇ ئاتىڭىزغا، ئەمما سىزگە خاس دەيدىغان باشقا رىۋايەت باركەن. باشقا مۇھەددىسلەر رىۋايەت قىلغان. شۇڭا ئىمام مالىك بۇنى تۇتۇپ قەتئىي بولمايدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭغا خاستى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىرسى، ئايال كىشى مانا ئەرگە ھەج بەدەل قىلسا بولامدۇ؟ بولىدۇ. مانا ئاتىسى ئەر، ئەمما ئايال، نېمە؟ ئايال. بۇنداق مەنى چىقىدۇ. يەنە بىرسىگە ھەج بەدەل قىلغان ئادەمنىڭ ئۆزى يا ئاتىسىغا ياكى ئاپىسىغا قىلماقچى بولغان بولسا، ئالدى بىلەن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ھەج پەرزى ئادا قىلىپ بولغان ئادەم قىلىش كېرەك. قىلىپ بولغاندىن كېيىن ئاتا-ئاناسى قىلىدۇ دەيدۇ. بەزى ئادەملەر، ياق، ئۇنداق قىلمىسىمۇ، ئاتامغا يا ئاپامغا قىلىمەن دەپ ئۆزى قىلماي تۇرۇپ قىلسا بولىدۇ، چۈنكى ھەدىسنىڭ زاھىرى بۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مۇنداقچۇ قارايدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. بۇ ئاللا تائالانىڭكى، يەئتۇكە رىجالەن ۋە ئەلا كۇللى زامىرىن يەئتىنە مىن كۇللى فەججىن ئەمىق. ليشهدوا منافع لهم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ مانا بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ناماز ئوقۇۋالامدۇق؟ مانا ئوقۇپ بوپ. مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ سۆزدىكى نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى ئاللا تائالا بۇ سۆزدە نېمە دېدى؟ كەلگەي ئۇلار، كېلىدۇ ئۇلار ساڭا پىيادە ماڭغان ھالەتتە، پىيادىلەپ، پىيادە مېڭىپ كېلىدۇ. وعلى كل ضامر. ۋە ھەر قانداق مانا ئۇلاقنىڭكى ئۈستىدە بولغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ ئۇلار مانا مۇشتاق قىلساڭچۇ كېلىدۇ دېدى. مانا ھەر قانداق ئۇلاقكى كېلىدۇ، بۇ ئۇلاقلار ئەڭ يىراق يولدىنچۇ كېلىدۇ دېدى. نېمىشقا كېلىدۇ بۇلار؟ تاشۇكى كۆرگەيلەر ئۇلار ئۆز ئۈچۈن بولغان بىر مەنپەئەتلىكنى كۆرۈش ئۈچۈن مۇشتاقچۇ كېلىدۇ بۇلار. ۋاي، ھەجگە كېلىپ مۇشۇنداق ئىبادەت قىلىش بىلەن بىللە تىجارەت قىلىمىز، ۋە ھاكازا دەپ مەنپەئەت ئالىمىز دەپ مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن ئاللانىڭ بۇ سۆزىنىڭكى نېمىسىدۇر بۇ يەردە؟ بابىدۇر بۇ دەپ ئىمام بۇخارىي مۇشۇ گەپنىچۇ كەلتۈردى ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى كەلتۈرۈشنىڭكى ئۆزى، بۇ يەردە بابتىن كۆرۈشىمىز. ئايەتتە يۇقىرىقى ئايەتنىڭكى ھەم ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئۇلاق قارىدا مىنىش كېرەك. يەنى ھەجگە بارغان ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تۆگە مىندى، ھېلىقى ئايال مىندى، پەزلى مىندۈرۈۋالدى. ئۇنداق بولغاندىن كېيىن ھەجگە ماڭغان ئادەمنىڭكى ئۆزى قانداق بولۇش كېرەككەن؟ بىر نەرسىگە مىنىش كېرەككەن. بىر نەرسىگە مېڭىپ، تۆگىنىڭكى ئۆزىگە بۇ ھېلىقى ئىستىتائەتنىڭ ئۆزى شۇ. شۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن ھەج قىلىدۇ دېگەن گەپ يۇقىرىچە چىقىدۇ. چىققاندىن كېيىن ئىمام بۇخارىي دەيدىكى، ياق، ئىمام ھەج قىلىشنىڭ ئۆزى ئۇمۇ بولىدۇ، ئەمما ما ئايەتكە ئاساسەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەج قىلماقچى بولغان بولسا، مانا پىيادە مېڭىپ تۇرۇپ، پىيادە ئۇلاق قارىغا مىنمەي، ئۆزى ناھايىتى ئىمكانى بار بولمىسا، مەن مۇشۇنداق جاپا تارتىپ، مۇشۇنداق قىلىمەن دەپ ئۆزىنىڭ غەيرىتى باركەن، ياشكەن، ئىمكانىيىتى باركەن. مانا مۇشۇنداق تۇرۇلغان بۇ ئادەم بېرىپ كىرىپ پىيادە مۇشۇنداق قىلسا، ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇ دۇرۇس. ئۇمۇ نېمە دۇرۇس؟ نېمە ئۇ دۇرۇس؟ نېمىشقا دۇرۇس؟ چۈنكى ئاللا قۇرئانى كەرىمدە ياتوكە رىجالەن دېدى. رىجالەن دېگەن نېمە گەپ؟ رىجالەن دېگەن گەپنىڭكى ئۆزى راجىلۇننىڭكى جەمئىسى. رەجەلە نېمە قىلدى؟ پىيادە ماڭدى دېگەن گەپ. پۇتتا ماڭدى دېگەن گەپ. رىجلۇن دېگەن پۇت، يەنى. راجىلۇن، رىجالۇن، ساھىبۇن، سىھابۇن دەپ مۇنداق نېمە كېلىدۇ؟ جەمئىي كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كېلىدۇ ئۇلار ساڭا مانا پىيادە ماڭغان ھالەتتە. بۇ يەردە ئەمدى يۇقىرى بار ئايەتنىڭ بېشى، ۋەئەززىن فىنناس. ھەي، نېمىلەر؟ ھەي مۇھەممەد، يا ئىبراھىم، ئىنسانلارغا ئېلان قىل دېدى بۇ ئايەتتە. نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يەردە ئەززىن دېگەن گەپنىڭكى خىتاب ئۆزى، بەزى مۇپەسسىرلارنىڭ دېسە ئىبراھىم ئەلەيھىسسالام. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن شۇ كەبىنى نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ياساپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھازىرقى ماقام ئىبراھىم دېگەن ئاشۇ تاشنىڭ ئۈستىگە دەسسەپ تۇرۇپ، مانا پۈتۈن ئىنسانلارغا نېمە قىلغان؟ ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام بۇيرۇق قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئىنسانلارغا سەن توۋلا، ئېلان قىل، ما بەيتۇللانى ھەج قىلىپ كەتسۇن، دە دېگەن. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام، يا ئاللا، بۇ ئىنسانلار قانداق ئاڭلايدۇ مېنىڭ ئاۋازىمنى؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەدىسى بار. مانا سەن ئۇقتۇر، يەتكۈزۈشكە مەن يەتكۈزىمەن دېگەن. مانا مۇشۇ رىۋايەت بار. مانا مۇشۇغا ئاساسەن بۇ يەردىكى خىتابنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالامغا. ياكى بولمايدۇ، بۇ خىتابنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب بۇ قىلىنغان نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب قىلىنغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى بۇ خىتابنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالامغا قىلغان ئاشۇ ئېلاننىڭ ئۆزى، سەنمۇ نېمە قىلغىن؟ ئىنسانلارغا مۇشۇنداق ھەججەتۇل ۋىدادا ئۇقتۇرغىن. ئەي ئىنسانلار، ما كەبىنى ئەمدى نېمە قىلدىم؟ بەيتۇللانىڭ ئۆزى پۈتۈن شىرك، مۇشرىكلارنى ئازاد قىلىپ، كەبىنىڭ ئىچىدە بۇتلارنى ھەممىنى چېقىپ، ھەممىنى تازىلىدىم. ئەمدى نېمە قىلىڭلار بۇنىڭدىن كېيىن؟ مانا مۇشۇ ھەر يىلى ھەج پەرز بولغان ۋاقتىدا كېلىپ، ھەج قىلىپ مۇشۇنداق شۇ كېتىڭلار دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلغىن دېگىن، دېگەن نېمە بولدى دەيمىز، ئۇنىڭغا گەپ بولىدۇ دەيمىز. ئەمدى ياتۇكە دېگەن، ياتۇ. مانا بۇ ئەززىن دېگەن ئۇ ھېلىقى ئەمر بولغان بولدى، بۇنىڭكى جازاسى ياتۇ بولۇپ، ھازىر ياتۇنا بولىدۇ. بۇ مەجزۇم بولغاندىكى نۇنچۇ كەتتى. كاپ نېمە؟ خىتاب. كاپ، كىمگە؟ يەنى ھازىر دېگىنىمىز يا ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامغا. سەن ئىنسانلارغا ئۇقتۇر. ئۇقتۇرغاندىن كېيىن ئۇنىڭغا يەتكۈزۈشكە بىز. شۇ ۋاقىت ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئېلان قىلغان. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاللا تائالا پۈتۈن ئىنسانلارغا ھەج قىلماقچى بولغان ئاشۇ ئاتا-ئانىسىنىڭ سۇلبىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى بۇنى ئاللا تائالا نېمە قىلغان؟ يەتكۈزگەن. شۇ ئىجابەتكە ئاساسەن، شۇ ئېلانغا ئاساسەن، شۇڭا ھەج قىلماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزى نېمە دەپ كېلىدۇ؟ لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەكە ۋەل مۇلك لا شەرىكە لەك. مانا لەببەيك ئاللاھۇممە لەببەيك. خوش كەلدىم. مانا سىلىنىڭ ئالدىلىرىغا، يا ئاللا. سىلى مۇشۇنداق ئىبراھىم ئەلەيھىسسالامنى نېمە قىلىشقا ئارىلىققا مۇشۇنداق نېمە قىپتىكەنلا، ئۇقتۇرۇپ ئېلان قىپتىكەنلا. مەن شۇ بۇيرۇققا مەن بويسۇنۇپ، مەن ماقۇل دەپ، مەن شۇنى نېمە قىلدىم، كەلدىم دېگەن گەپ. لەببەيك دېگەن شۇ. شۇڭا ئەرەبچىدە لەببەيك دېگەن نېمە دېگەن؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا خوش كەلدىم، ئالدىدا تۇرىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭ ئاۋۋالى شۇ مەنى. شۇنىڭغا ئاساسەن شۇ لەببەيكچۇ دەيدىغان گەپ. شۇڭا بىزگە ئاتا-ئانىمىزنىڭكى، بوۋىمىزنىڭ ھەج قىلىپ قالغان بولساق، شۇ ئېلاننىڭ ئۆزىدە ئاللا بىزنىڭكى ئاشۇ كىچىك ۋۇجۇدىدىكى نەرسىگە نېمە قىلغان؟ يەتكۈزگەن. بۇنى ھازىرقى ئىنسانلارنىڭ ئەقلى كۆتۈرەلامدۇ؟ كۆتۈرەلمەيدۇ. بىزنىڭ ئەقلىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا كۆتۈرىدۇ. چۈنكى ئىنسانلارنىڭكى ۋۇجۇدى، ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدا چىققان ھەر بىر مەنىنىڭكى ھەممىسى مانا بۇ رەھىمگە چۈشۈپ، ئۇ چاغنىڭ ھەممىسىگە نېمە بولۇپ بولمايدۇ. ئۇنىڭ نەچچە مىليونى چۈشۈپ، بىرسى چۈشۈپ، بىرسىنىڭ ئىچىدە نەچچە نېمە بار. شۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا بار. ئۇ يەنە بىر بوۋىمىزنىڭ مۇشۇنداق قىلىش ئارقىلىق زەنجىرسىمان ئادەم ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ تۇتۇشىدۇ. بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ھازىرقى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە، ھازىر چوڭ نەرسە كۆزىمىز كۆرۈپ بىلگەن بىلەن، كۆزىمىز كۆرمەيدىغان ھەر خىل مىكرو نېمىلەر بار، نەرسىلەر بار. ھەر ئىنچىكە-ئىنچىكە مۇشۇ ئىنتېرنېت دەيلى، قولىمىزدىكى تېلېفون دەيلى، مۇشۇ ھاۋادا ئۇچۇپ كېتىۋاتقان مۇشۇ نەرسىنىڭ ھەممە نەرسە مەۋجۇت. لېكىن ئۇنى بىزنىڭ كۆزىمىز كۆرمەيدۇ. ئاشۇ نەرسىنىڭ ئۆزى ماددا، ئۇ نەرسىنىڭ ئۆزى مەۋجۇت. مانا مۇشۇنداق نەرسىنى كۆرۈۋاتىمىز ھازىر. شۇنداق ھازىر. ئۇنىڭدىن ئىنچىكە نەرسىچۇ ھازىر كەشىپچۇ قىلىنىۋاتىدۇ. ۋەئەلا كۇللى زامىرىن. ۋەئەلا كۇللى زامىرىن دېگەن رىجالەنگە نېمە بولغان بولىدۇ؟ ئەتىپ بولغان بولىدۇ. ئەمدى زامىر دېگەن گەپ نېمە؟ زەمەرە يەزمۇرۇ زىمىر دەيدۇ، يەنى يوشۇرۇن دېگەن گەپ. بۇ يەردە زامىرگە ئۇلاق مەنىسىدە. بۇ ھېلىقى ئۇرۇق دېگەن مەنىدە بولىدۇ. ئۇرۇق دېگەن گەپ. ۋە ھەر قانداق ئۇرۇق ھايۋانلارنىڭ ئۈستىدە بولغان ھالەت كېلىدۇ دېگىنى، پىيادە مېڭىپمۇ كېلىدۇ، مانا ئۇرۇق ھايۋانلار ئۇلاقلارنىڭ ئۈستىگە مىنىپمۇ كېلىدۇ دېگىنى. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە مىنىپ مۇشۇنداق چىققان ۋاقتى ئۆزىدە ئاشۇ ھەجگە بېرىپ كېلىپ بولغۇچە نېمىلەر، مانا ئۇلاقلارلا ئۇرۇقلاپ كېتىدىغان گەپ. چۈنكى نېمىدۇ، ماڭىدۇ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى ھازىر ئۇنداق بولمىسىمۇ. مانا كېلىدىلەر بۇ ئۇلاقلار ھەر نېمىدىن، يولدىنكى ناھايىتى يىراق ئىدى. ئەمىق دېگەن چوڭقۇر، يەنى يىراق دېگەن گەپ. يىراق يوللاردىن كېلىپ، ئۇ ھايۋانلارنى ئۇرۇقلاپ، مۇشتاق، مۇشتاق ھالەتتىمۇ، مانا مۇشۇنداق ئۇقتۇرساڭ، بۇ ئىنسانلارغا ساڭا ئىجابەت قىلىپ، مۇشتاقچۇ كېلىدۇ، دېدى. نېمىشقا؟ لىيەشھەدۇ مەنافىئە لەھۇم. ئۇلار ئۈچۈن مەنپەئەت بولغان نەرسىنى ھازىر قىلىپ، ئۇنى كۆرۈش ئۈچۈن. ھەج قىلىش بىلەن بىرلىكتە سېنىڭ دۇئايىڭغا ئىجابەت قىلىپ، چاقىرىڭغا، ئۇنىڭدىكى مەنپەئەت ئالىمەن، تىجارەت قىلىمەن دەپ مۇشتاق قىل، مۇشۇنىڭ ئۈچۈنچۇ كېلىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، ھەج قىلىش بىلەن بىرلىكتە تىجارەت قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ. نىيىتىمىز ھەج، پۇل تېپىشچۇ ئەمەس. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. يەنى دېمەك، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، پىيادە مېڭىپ تۇرۇپ ھەج قىلسىمۇچۇ بولىدىكەن. شۇنىڭدەك ئۇلاق قارىغا مىنىپ تۇرۇپ ھەج قىلسىمۇچۇ بولىدىكەن. ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش، دەيدۇ. مانا ئىمام بۇخارىينىڭكى فەزاجەن دېگەن ئايەت بار، پىجاجەن دېگەن، يەنى كەڭرى يول دېگەن گەپ بولدى. ئىمام بۇخارىي بىر ئادىتىدە مۇشۇنداق ئايەت ياكى بولمايدۇ بىر ھەدىستە، پەيغەمبەر ھەدىستە مۇشۇنداق بىر سۆز كېلىپ قالغان بولسا، بۇنىڭغا ئالاقىدار قۇرئاندا مۇشۇنداق بىر ئايەتلەر بولغان بولسا، شۇ ئايەتنىڭكى شۇ كەلىمىسىنى ئەكىرىپ مۇنداق تەرجىمە قىلىپ قويغان ئادەتچۇ بار. مانا بۇ پىجاجە دېگەن گەپ سۈرە نۇھتا بار. سۇبۇلەن، پىجاجەن دېگەن ئايەت. مانا بۇنى كەڭرى يول دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئايەتتىكى پەج دېگەن نېمە دېگەن گەپ بولدى؟ كەڭرى، مۇشۇنداق ناھايىتى يىراق، چوڭقۇر، مۇنداق يوللاردىن نېمە قىلىدۇ؟ كېلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەھمەد ئىبن ئىسا، دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ۋەھب، ئىبن ۋەھب بولسا يۇنۇس، يۇنۇس بولسا ئىبن شىھابتىن. شۇنداق دەپكى جەزمەن سالىم ئىبن ئابدۇللا خەۋەر بەردى. سالىم شۇ ئىبن شىھابقا شۇنداق دەپكى جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مىنىدۇ ئۆزىنىڭكى تۆگىسىنى زىل ھۇلەيپە دېگەن جايدا، ئاندىن كېيىن ئېھرام باغلايدۇ. ھەتتاكى مانا رۇس قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مانا، شۇ تۆگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرتۇرغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ تۈپتۈز قىلىدۇ. مەن مۇشۇنى نېمە قىلدىم؟ كۆردۈم، دەيدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام زىلھۇلەيپىيە دېگەن جاينىڭ ئۆزىدە، مانا ئۆزىنىڭ تۆگىسىگە مىنىپ، تۆگىنىڭ ئۈستىدە رۇس بوپتۇ. رۇس بولغان ۋاقىتتا نېمە قىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرام باغلاپتۇ. ئېھرام باغلىغاندىن كېيىن، يەنى دېمەك، مانا بىر ئادەم ھەج قىلىمەن دەپ تۆگىگە مىنىپ، مانا مۇشۇنداق نېمە قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ. بۇ گەپ نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىما ھېلىقى ئىنسانلار، ۋاي، تۆگە مىنسە قىلسا بولمايدۇ، چۈنكى ئىبادەت بولغاندىن كېيىن پىيادە مېڭىشىمىز كېرەك. پىيادە مېڭىپ جاپا تارتىپ قىلسا تېخىمۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق يا توغرا بولمىغان پىكىرلەر باركەن. مانا ئىمام بۇخارىي بۇنى كەلتۈرۈش ئارقىلىق، ئەگەر ئىمكانىڭىز بولسا، ئانى قىلسىڭىز بولىدۇ، لېكىن مانى قىلسىڭىز نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېمەكچى ئەمدى. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئايروپىلان بار، ماشىنا بار، پويىز بار، ئاپتوبۇسلار بار. مانا مۇشۇنداق بىر ئىمكان بار تۇرۇقلۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم يا پىششىقلىق قىلىپ ياكى نېمە ئەمەس. مەن مۇشۇنداق بىر قىلاي مۇشۇ ئىبادەتنىڭ ئۆزىنى جاپا تارتىپ دەپ ئۆزىگە ئىشەنچى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئۇ جاپا تارتىپ ئەمدى ئۇ قىلالمايدىغان، ئۇدا زەرەر يېتىپ قالسا ئۇ بولمايدۇ. ئۆزى يا ياشىنىپ قالغان، يا كېسەل. ئۇ بولمايدىغان گەپ، چۈنكى ئىبادەت توغرا جايىدا قىلالمىسا، قىلمىسا بولمايدۇ ئەمدى. بۇنىڭغا قارىتا بۇ ئادەم قوپۇپ، مەسىلەن، ئايروپىلاندا كېپتۇ، ئاپتوبۇستا كېپتۇ، يا ماشىنا بېرىپ مۇشۇنداق مىنا، نېمىنىڭكى، ئەرپات مۇشۇ ئارىلىقتا مۇشۇنداق قىپتۇ. ئۇمۇچۇ بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئۇنداق قىلماي، بوپتۇ، مەن مۇشۇنداق جاپا تارتقاندىن كېيىن مۇشۇ ئىبادەت مۇشۇنداق قىلاي دېسە، ئۇنىڭ ياشىكەن، ئىمكانىيىتى باركەن، تولۇق قىلالايدىكەن ھەج ئىبادەتنى. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇمۇچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە زىلھۇلەيپە. زىلھۇلەيپە دېگەن قايا جاي؟ زىلھۇلەيپە دېگەن تۆۋەندە كېلىدۇ. مەدىنە خەلقى، مەدىنە تەرەپتىكى خەلقنىڭكى ئۆزى مەككىگە بېرىپ ئۆمرە يا ھەج قىلىمەن دېمەكچى بولسا، زىلھۇلەيپە دېگەن جايغا كېلىپ ئېھرام باغلايدۇ. بۇ ھازىر مانا، مەدىنەدىن چىقساق 10 نەچچە كىلومېتىر بىر يەر بار. ئەنە ئاشۇ يەردە ھەممە ئادەم ئاشۇ يەردە چۈشۈپ، ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ماڭىدۇ. ئۇ يەر جاينىڭ ئۆزىچۇ شۇ. يۇھىللۇ دېگەن گەپ ئەسلىدە، ھېلىقى ھىلال ئاي چىقتى دېگەن گەپ. بۇ يەردە ئېھرام باغلايدۇ دېگەن گەپ. چۈنكى ھىلال ئاي چىققان ۋاقتىمىزدا ئادەتتە ئاللاھۇ ئەكبەر دەيدىغان مۇشۇنداق تەكبىر ئېيتىدىغان بىر ئادەت باركەن ئەرەبلەرنىڭ. مانا شۇ ئېتىبار بىلەن شۇ يۇھىللۇ دەيمىز. بۇ يەردە ئېھرام باغلايتتى دەيمىز. ئاندىن كېيىن، شۇ تۆگىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۈپتۈز نېمە قىلدى؟ توغرىچۇ تۇرتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىگە مىنىپ، رەسمىي تىك تۇرۇپ بولغان ۋاقتىمىزدا لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپ ئېھرام نېمە قىلدى؟ باغلايتتى دەيدۇ. ئەمدى بۇ ئېھرام باغلاشنىڭ نېمىسى قانداق؟ مانا تۆۋەندە مەن كېلىدۇ. ئېھرام باغلاشنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئېھرام باغلاشنىڭ ئۆزى مانا ئاشۇ مىقاتقا كېلىمىز. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يۇيۇنۇش ناھايىتى ياخشى. ئەگەر يۇيۇنۇش ئىمكان بولمىسا، تەرەت ئېلىپ، تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپچۇ باشلايمىز دەيمىز. ما شاپىي قاتارلىق ما مەزھەپتىكىلەرنىڭكى كۆز قارىشىچە، مانا ئېھرام باغلاشنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ، ناماز ئوقۇيدۇ، يۇيۇنىدۇ، تەرەت ئالىدۇ، ناماز ئوقۇيدۇ، ئۇنىڭدىن كېيىن، ماڭىمەن دەپ رەسمىي تۆگىنىڭ ئۈستىگە مىنىپ قالغان ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن لەببەيك دەپ شۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرامنى ئاتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن ئېھرام شۇ چاغدا تەلبىيەنى ئېيتىپ، ئاندىن ئېھرامغا كىرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ يەردە ئۇ ھەر ئىككىلا مەزھەپ ئانداق مۇنداق قىلساڭ بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئەۋزەل مەسىلىسى بۇ. چۈنكى ھەر ئىككىلىسى رىۋايەتچۇ بار. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىبراھىم ئىبن مۇسا. دېدى ئىبراھىم، خەۋەر بەردى بىزگە ۋەلىد. دېدى ئۇ ۋەلىد، ھەدىس بايان قىلدى بىزگە ئەۋزائى. ئاڭلىدى بۇ ئەۋزائى ئەتادىن ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئاتا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئېھرام باغلىشى زۇلھۇلەيپىدىن ئول بىر زاماندىكى رۇس قىلغان ئىدى. شۇ تۆگە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۆگىسى نېمە قىلغان ئىدى؟ رۇس تۈپتۈز قىلغان ئىدى. يەنى تۆگىنىڭ ئۈستىگە ئاش مىنىپ رەسمىي مانا ماڭىمەن دەپ تۈپتۈز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا ئېھرامچۇ باغلىغان ئىدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ يەردىمۇ يەنە تۆگىسى رۇس قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە دەپتۇ. تۆگىسى رۇس قىلدى دېگەن گەپ، تۆگە مىندى دېگەن گەپ. ئانداق بولغاندا ھەجنىڭكى ئۆزى تۆگە مىنىپ تۇرۇپ قىلسىمۇ نېمە ئىكەن ئۇ؟ بولىدىكەن. ئۇمۇ نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنىڭدا، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.